بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز بۇ پروگراممىلىرىمىزنى يىللاردىن بۇيان مىللىتىمىزگە پايدىلىق بولغان ھەر خىل ساھەلەردە، مەيلى سىياسىي ساھەلەر بولسۇن ياكى ئىلمىي ساھەلەر بولسۇن، شۇ ساھەلەرنىڭكى كەسىپ ئىگىلىرىنى، رەئىسلىرىنى، ئوقۇتقۇچى ئۇستازلارنى تەكلىپ قىلىپ، ھەر خىل مەزمۇنلاردا سۆھبەت ئېلىپ بېرىپ كېلىۋاتىمىز. بۈگۈنمۇ ھەم شۇنىڭ جۈملىسىدىن، بۈگۈن ئېلاندىمۇ بەردۇق. گېن ئۇچۇرلىرى، DNA، بۇ ئۇچۇرلىرىنى خىتايلار ھەممىڭلارغا مەلۇم يىللاردىن بۇيان ئۇيغۇرلارنىڭكى DNA ئۇچۇرلىرىنى توپلاپ، نېمە ئىشلارنى قىلىۋاتقانلىقىنى، ئەلۋەتتە، خەلقئارا نۇرغۇن ئاخباراتلاردا بۇ ساھەنىڭ كەسىپ ئىگىلىرى خىتاينىڭكى قانداق رەزىل مەقسەتلىرى بارلىقىنى نۇرغۇن ماقالىلىرىدە، يازمىلىرىدا ياكى ھەر خىل يىغىنلاردىكى سۆزلىرىدە سۆزلەپ كېلىۋاتىدۇ. بۇنىڭكى خىتاينىڭ ئەسلا ياخشى نىيىتى يوقلۇقىنى بۇ ساھەدىكى. بۈگۈن بىز مۇشۇنىڭكى خىتاي نېمە ئۈچۈن باش تېمىمىزدا مۇشۇنى قويدۇق؟ نېمە ئۈچۈن ئۇيغۇرلارنىڭكى بۇ گېن ئۇچۇرلىرىنى توپلايدۇ؟ بۇنىڭدىكى مەقسەت نېمە؟ ئەلۋەتتە، بۇ سۆھبەتنى ئورۇنلاشتۇرۇش بىلەن بىرگە، ئەلۋەتتە، بۇ گېن ئامبىرى قۇرۇلۇشى، بۇ تېخنىكىلارنىڭكى نېمە ئۇقۇمغا كېلىدىغانلىقى، قانداق مەنا بېرىدىغانلىقى، قانداق بىر ئىلىم ئىكەنلىكىنى مۇشۇ ساھەدە ئوقۇپ، ھازىر ئوقۇش پۈتتۈرۈش ئالدىدا بولغان قېرىندىشىمىز نۇرئەھمەت دىلمۇرات قېرىندىشىمىزنى تەكلىپ قىلدۇق. ساكاريا ئۇنىۋېرسىتېتى بىئولوگىيە بۆلۈمى ئوقۇغۇچىسى ئۆزى. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، بۈگۈن ستۇدىيىمىزغا كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئالدى بىلەن. سىزگىمۇ رەھمەت ئېيتىمەن. ئاللا رازى بولسۇن. پروگراممىمىز نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز. ئەلۋەتتە، بۈگۈن بىز سائەت 5تە دەپ ئېلان قىلغانتۇق. ئەمما بىلىسىلەر، ئىستانبۇلنىڭكى قاتناش قىستاڭچىلىقى بىراز كېچىكىپ كەپ قېلىش سەۋەبى بىلەن، شۇڭا كېچىكىپ قالدۇق. كەچۈرۈم سورايمىز بۇنىڭدىن. پروگراممىمىزنى باشلاپ كەتسەك، نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرلار ئارقىلىق بۈگۈنكى پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق سوئاللىرىڭلار بولسا ياكى پىكىر، تەكلىپ، ھەر قانداق نەرسە بولسا يوللىشىڭلارنى ئۈمىد قىلىمىز ياكى تېلېفون بىلەن باغلانساڭلار بولىدۇ نەق مەيدان پروگراممىمىزغا. باشلاپ كەتسەك پروگراممىمىزنى، ھۆرمەتلىك نۇرئەھمەت. ئالدى بىلەن باشلاشتىن بۇرۇن سىزنى بىراز تونۇپ ئۆتەيلى، ئۆزىڭىزنى قىسقىچە، ئۇنىڭ كەينىدىن. ھۆرمەتلىك قېرىنداشلار، مېنىڭ ئىسمىم نۇرئەھمەت دىلمۇرات، ساكاريا ئۇنىۋېرسىتېتى پەن ئەدەبىيات فاكۇلتېسى بىئولوگىيە بۆلۈمى ئوقۇغۇچىسى، يەنى 4-يىللىق باكلاۋۇرلۇق ئوقۇغۇچىسىمەن. مېنىڭكى كەسپىمنىڭ ئىچىدە بولغان گېن بىلىمىغا، يەنى ئالاھىدە بىر قىزىقىشىم بار. ھەم يىللاردۇر مۇشۇ گېن توغرىسىدا تەتقىقاتلار قىلىمەن. لېكىن خىتاينىڭكى ئۇيغۇرلارنىڭ گېنىنى توپلاشقا ئالاقىلىق خەۋەرلەرنى كۆرگەندىن باشلاپ، بۇ نۇقتىدا تېخىمۇ دىققەتچى، ماقالىلەرنى ئوقۇشقا ياكى بولمىسا باشقا مۇلاھىزىلەرنى قىلىشقا باشلىدىم. ۋە بۇ توغرىسىدا بىر ماقالە يېزىپ، خەلقىمىزنى مۇشۇ توغرىسىدا بىر ئۇچۇرغا، خەۋەرگە ئىگە قىلىشنى لايىق تاپتىم. ۋە ماڭا مۇشۇ پۇرسەتنى يارىتىپ بەرگەن ئىستىقلال تېلېۋىزىيەسىگە كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. مەن مۇشۇ يازغان ماقالىڭىزنى ئوقۇپ، ئۇنىڭ كەينىدىن شۇنىڭغا كۆرە بۈگۈن ئولتۇرۇۋاتىمىز، مىللىتىمىزگە بۇ پايدىلىق ئۇچۇرلارنى بىر يەتكۈزەيلى دېگەن ئاساستا. خوش، ئەمدى باشتا بىز گېن ئامبىرى ۋە كرىسپىر تېخنىكىسى دېگەن نېمە دېگەن مۇشۇ يەردىن باشلاپ كىرسەك. ئەلۋەتتە، گېن توغرىسىدا، يەنى گېن ئامبىرى توغرىسىدا سۆزلەشتىن بۇرۇن مەن باشتا گېن ئۇقۇمىنى خەلقىمىزگە ئاڭلىتىشنى لايىق تاپتىم. گېن دېگىنىمىز، يەنى بىزنىڭ بىلدىيىمىز دۇنيادىكى پۈتكۈل جانلىقلارنىڭ ھەممىسىدە گېن باردۇر. چۈنكى گېن بىر جانلىقنىڭكى قايسى خىل شەكىلدە تۈزۈلۈشى ياكى بولمىسا، مەسىلەن، بوي ئېگىزلىكىنىڭ قانچە بولۇشى، ئۆزىنىڭكى فىزىيولوگىيەلىك، مورفولوگىيەلىك، ئاناتومىك ئالاھىدىلىكىنىڭ قانداق بولۇشىنى كۆرسىتىدىغان بىر ماددا. گېن دېگەن ئۇقۇم. ئەمدى گېن ئامبىرى دېگەن ئۇقۇم دېسە، گېن ئامبىرى تېخى يېڭى زامانلاردا مەيدانغا چىقىشقا باشلىدى. چۈنكى كومپيۇتېر تېخنىكىسىنىڭكى تېخىمۇ ئۈزلۈكسىز تەرەققىي قىلىشى بىلەن، ئىنسانلار گېن ئۇچۇرىنى ئانالىز قىلغاندىن كېيىن، بۇنى كومپيۇتېرلىق سانلىق مەلۇمات شەكلىدە ساقلاشنى لايىق تاپتى. ئەمدى گېن ئامبىرى دېگىنىمىز نېمە دېگەن گەپ دېگەندە، گېن ئامبىرى دېگەن گېپىمىز مۇشۇ ياكى بىر مىللەت بولسۇن، ياكى بىر تۈر بولسۇن، ياكى بىردەنجىك تۈر بولسۇن، بۇ تۈرلەرنىڭ ھەممىسىنىڭكى گېنېتىك ئۇچۇرلىرىنى بىر يەرگە توپلاپ ساقلاپ، يەنى ئۇ ئۇچۇرلارنىڭكى نېمە مەزمۇنغا كېلىدىغانلىقى ياكى بولمىسا قايسى خىل ئالاھىدىلىكى بارلىقى ياكى بولمىسا بۇ توپلانغان گېنېتىك ئۇچۇرلارنىڭكى باشقا بىر جانلىقلار بىلەن ياكى بولمىسا باشقا بىر تۈر ياكى باشقا بىر ئىرقلار بىلەن، مىللەتلەر بىلەن قانداق بىر پەرقلىقى بارلىقىنى ئۆلچەش ئۈچۈن، بۇلار كومپيۇتېر سانلىق مەلۇمات ئامبىرىغا گېن ئۇچۇرىنى توپلاپ، شۇ خىل شەكىلدە ئانالىز قىلىشنى لايىق تاپتى. ئەمدى ئىككىنچىسىگە كەلسەك، كرىسپر تېخنىكىسى. كرىسپر تېخنىكىسى 2012-يىللاردىن باشلاپ بىيولوگلارنىڭكى دىققىتىنى شىددەت بىلەن تارتتى. كرىسپر تېخنىكىسى قانداق بىر مەسىلە دېگەندە، بۇنى مەن باشتىن ئاڭلىتىپ ئۆتەي ھەممىڭلارغا. كرىسپر تېخنىكىسى، بۇ ئەسلىدە بىر باكتېرىيەدە بولۇنىدىغان بىر ئۆزىنى قوغداش سىستېمىسىچۇ، كرىسپر تېخنىكىسى. ئەلۋەتتە، ئىنسانلارغا ۋىرۇس بىلەن يۇقۇملانغانغا ئوخشاش، باكتېرىيەلەرمۇ ۋىرۇس بىلەن يۇقۇملىنىدۇ. ۋە باكتېرىيەگە ھۇجۇم قىلىدىغان ۋىرۇسلارغا بىز باكتېرىيوفاج دەيمىز. ئەلۋەتتە، بۇ ۋىرۇسنىڭ ھۇجۇمىغا ئۇچرىغان باكتېرىيەلەرنىڭكى 99.99%ى ئۆلۈپ كېتىدۇ. چۈنكى ۋىرۇس باكتېرىيەنىڭ ئىچىگە كىرگەندىن باشلاپ، ۋىرۇس ئۆزىنىڭكى گېنېتىك ئۇچۇرلىرىنى باكتېرىيەگە ئاقتۇرىدۇ. ۋە باكتېرىيەنى ئۆزىنىڭكى ياشام ئۈچۈن مەجبۇر بولغان ئىشلەملىرىنى ئىشلەشتىن توختىتىپ، بۇ باكتېرىيەنى بىر ۋىرۇس ياسايدىغان شىركەتكە ئايلاندۇرىدۇ. ۋە توختىماي، توختىماي بۇ باكتېرىيە ئىچەرىسىندە ۋىرۇسنى ياسايدۇ. ئەڭ ئاخىرىدا بۇ ۋىرۇس باكتېرىيە ئىچەرىسىگە توشقاندىن كېيىن ۋىرۇسنى پارتلىتىپ چىقىدۇ. بۇ بىر ۋىرۇسنىڭكى باكتېرىيەگە ھۇجۇم قىلىش شەكلى. ئەمدى مەن باياتىن دەپ ئۆتۈپ كەتتىم، 99% باكتېرىيەلەر بۇ جەرياندا ئۆلۈپ كېتىدۇ. يەنى پارچىلىنىپ كېتىدۇ. ئەمما 0,001% باكتېرىيەلەر ھايات قالىدۇ. يادا 1%. بۇلار ھايات قالغان زاماندا ئۆزىگە بىر قوغدىنىش ئۈچۈن بىر سىستېما ئولۇشتۇرىدۇ. بىز بۇ سىستېمىسىنى كرىسپر سىستېمىسى دەيمىز. بۇ بىر قانچە ئاقسىلدىن، يەنى بىر قانچە ئاقسىل بىرلەشمىسىدىن مەيدانغا كەلگەن بىر سىستېما. خوش. بۇنىڭ ئىچەرىسىندە كاس 9-نومۇرلۇق بىر پروتېين بار. ئاقسىل. خوش. بۇ كاس 9-نومۇرلۇق بىر پروتېين نېمە ئىش قىلىدۇ دېگەن چاغدا، ئىككىنچى قېتىم، يەنى بىرىنچى قېتىملىق ۋىرۇسنىڭ ھۇجۇمىدىن ھايات قالدى. ئۆزىنى مۇداپىئە قىلىش ئۈچۈن بىر سىستېما مەيدانغا كەلتۈردى بۇلار. ۋە ئىككىنچى قېتىم ۋىرۇس ھۇجۇم قىلغان چاغدا، ۋىرۇسنىڭكى DNAسىنى ئالغاندىن كېيىن، بۇ DNA بىلەن باكتېرىيەنىڭكى DNAسىنى سېلىشتۇرۇپ چىقىدۇ. ۋە ۋىرۇسنىڭ باغلانغان DNAنى تېپىپ چىقىپ، ئۇ DNAنى كېسىپ ئاتىدۇچۇ. كېسىپ ئاتقاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن قالغان ئۇچى بىرلىشىدۇ ۋە بۇ باكتېرىيە ۋىرۇسنىڭ ھۇجۇمىدىن ھايات قالىدۇ. بۇنى ئالىملار شۇنداق بىر خىل شەكىلدە ئىشلىتىشنى لايىق تاپتى. ئەگەر دېدى، ئەگەر بىز بىر جانلىقنىڭكى گېنىنى ئۆزگەرتىش ئۈچۈن، يەنى بىز بۇ جانلىقنىڭكى بىر گېنىنى ئۆزگەرتمەكچى بولساق، DNAسىنى، DNAسىنى، ئەلۋەتتە. DNAسىنى ئۆزگەرتمەكچى بولساق، DNAسىدىكى ئۆزگەرتمەكچى بولغان پارچىنى ئاۋۋال باشتا كېسىپ چىقىرىمىز. شۇنداققۇ؟ ئۇنىڭدىن كېيىن يېرىغا ئۆزگەرتمەكچى بولغان پارچىمىزنى ئەكېلىپ ئورەيگە قويىمىز. خوش. ئەمدى بۇندىن بۇرۇن بۇنىڭ ئۈچۈن ئۈنۈملۈك بىر تېخنىكا يوقتى. مەسىلەن، ئىنسانلار رادىيوئاكتىپ نۇرلار بىلەن ياكى بولمىسا خىمىيەلىك ماددىلار بىلەن بۇنى زورلاپ تۇرۇپ، ئۇ پارچىنى قوپۇرۇپ چىقىرتتى. ئەمدى كرىسپر تېخنىكىسى كەلگەندىن باشلاپ، بۇ خۇددى شۇنداق بىر مىسالغا ئالاي. ئەگەر، يەنى بىر بىنا بولغان بولسا، ئۇ بىنانىڭكى قانچە قات بولۇشى ياكى بولمىسا قانداق بىر شەكىلگە كېلىشى ئۇنىڭ چېرتيوژى بىلەن مۇناسىۋەتلىكقۇ. خوش. بىر جانلىقمۇ قايسى خىل شەكىلنى ئېلىشى ياكى بولمىسا قانداق بىر ئاناتومىك بىر ياكى مورفولوگىيەلىك بىر شەكىل ئېلىشى، بۇنىڭ گېنى بىلەن زىچ مۇناسىۋەتلىك. بۇندىن بۇرۇن ئىنسانلار چېرتيوژغا باقاراق، بۇ ئىنساننىڭكى بوي ئېگىزلىكى، مەسىلەن، 1.80 بولىدۇ، ئېغىرلىقى، مەسىلەن، مانچە كىلو ئەتراپىدا بولۇشى مۇمكىن ياكى بولمىسا بۇ خىل كېسەللىكلەرگە، مەسىلەن، دىيابېت كېسىلى قاتارلىق كېسەللىكلەرگە گىرىپتار بولۇش ئېھتىماللىقى يۇقىرى دەپ ئۇقالايتتى. ھازىر كرىسپر تېخنىكىسى كەلگەندىن باشلاپ، يەنى ئىنسانلار بۇ ئىنساننىڭكى چېرتيوژىنى ئۆزگەرتىشكە باشلىدى. يەنى بۇنىڭدا ئۆزگەرتىش كىرگۈزۈپلا، ھەتتا قايسى رەڭدە بولۇشىنىمۇ بەدىنىنىڭكى، تېرىسىنىڭكى. ئەلۋەتتە، ئەلۋەتتە. قايسى رەڭدە بولۇشىنىمۇ ئۆزگەرتكەن بولىدۇ. چۈنكى، يەنى بۇنى ئەڭ باشتا زىگوتتا، زىگوت. قانچە يىل بولدى بۇنىڭ، مەسىلەن، كرىسپر تېخنىكىسى رەسمىي نېمە بولغان؟ كرىسپر تېخنىكىسى 2012-يىللار باشلىغان. كرىسپر تېخنىكىسى 2012-يىللار باشلىغان ۋە 2016، 2017-يىلغا كەلگەن چاغدا، يەنى بۇ بىيولوگلار، ئالىملار ئىچەرىسىندە بۇ شىددەتلىك بىر دىققەت قوزغىدى بۇ تېخنىكا. مەسىلەن، بىزنىڭكى مەشھۇر بىيولوگىيە ئالىمىمىز شۆھرەت مۇتەللىپمۇ بۇ تېخنىكا ئۈستىندە مۇتەخەسسىس، مەسىلەن. مەسىلەن، خىتايدا بىر ئالىم بار. ئۇ ئالىم خې جيەنكۇي ئىسمى. ئۇ ئالىم تۇنجى گېنېتىك، گېنى ئۆزگەرتىلگەن بىر ئىنسان مەيدانغا ئەكەلدى. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئىنسان بىلەن ئالىم يوق بولۇپ كەتتى ئارىلىقتا. مەسىلەن، ئۇ بوۋاق بىلەن؟ ئەۋەت، بوۋاق بىلەن. مەسىلەن، يەنى بۇ تېخنىكا بىلەن نېمىشقا يوقاپ كەتتى ئەمدى؟ خىتاي يوقىتىۋەتتىمۇ ئەمدى بۇنى؟ چۈنكى ئەمدى بۇ توغرىسىدا مېنىڭ ئېنىق بىر چۈشەنچەم يوق، ئەمما مېنىڭ پەرىزىمچە، يەنى بۇ تېخنىكا، يەنى نېمە دەيمىز، غايەت زور بىر ئۈنۈم ياراتىدۇ. بىر ئىنساننى، يەنى بۇ تارىختا تۇنجى قېتىم كۆرۈلگەن بىر ئىش، ئىنساننىڭ گېنىنى ئۆزگەرتىش. دېمەك، ئۇنى قىلغان ۋاقتىدا بۇ ئانىنىڭ رەھىمىدىن سىرت باشقا بىر يەردىمۇ شەكىللەندۈرىدۇ؟ ئۇ بىر بوۋاق شەكىللىنىپ بولغۇچە نەدە شەكىللىنىدۇ، مەسىلەن، بۇ؟ بۇنى زىگوتتا باشلايدۇ. زىگوت دېگىنىمىز، يەنى ئانىدىن كەلگەن بىر ئېمبرىيو ھۈجرىسى بىلەن دادىدىن كەلگەن بىر سپېرم ھۈجرىسىنىڭكى بىرلەشكەن ھالى زىگوت. يەنى ئۇنى ئايرىم بىر يەردە يېتىشتۈرىدۇ، يەنى. ئانىنىڭ رەھىمىدە ئەمەس. شۇ شەكىلدە سۆزلەيمەن. بۇ زىگوت، يەنى تەك بىر تال ھۈجرە، پەقەت ۋە بىر تال. ۋە كېيىن بۇ ھۈجرە تەرەققىي قىلىپ، بۆلۈنۈپ، بىر ئىنسان مەيدانغا كېلىدۇ بۇ ھۈجرىدە. ئۇلارنىڭ قىلىدىغان ئىشى نېمە دېگەن چاغدا، بۇ تەك بىر زىگوتنىڭ گېنىنى ئۆزگەرتىدۇ. ۋە گېنىنى ئۆزگەرتىدۇ. بۇ گېننى ئۆزگەرتكەن چاغدا كرىسپر تېخنىكىسى ئىشلىتىدۇ. ۋە گېننى ئۆزگەرتكەندىن كېيىن تەكرار ئانىنىڭ رەھىمىگە قويىدۇ بۇ زىگوتنى. كېيىن ئۇ زىگوت ئۇردا، ئۇتېرۇس قىسمىندا، رەھىم، ئانا رەھىمىنىڭ ئۇتېرۇس قىسمىندا، نېمە دەيمىز، گۆبەك باغ دەيمىز. بۇ ھەمرىي. ھەمرىي بىلەن باغلانغاندىن كېيىن ئۇلار كۆپىيىدۇ ۋە بىر ئىنسان مەيدانغا كېلىدۇ. يەنى بۇ خىل شەكىلدە ئىنساننىڭ گېنىنى ئۆزگەرتكەن بولىدۇ ئەسلىدە. يەنى بۈگۈن سۆزلەيدىغان كرىسپر تېخنىكىمىزنىڭمۇ ئەڭ مۇھىم قىسمى، يەنى مۇشۇ. خوش، خوش، خوش. تامام. ئىنشاللا پۈشكۈللەپ پروگراممىمىزنىڭ داۋامىدا بىز ئاچىمىز بۇنى. خوش، ئەمدى بۈگۈن، ئىلگىرىكى زامانلاردا، مەسىلەن، نۇرغۇنلىغان ئىنسانىيەت مەيدانغا كېلىپ، تا ھازىرغىچە نۇرغۇنلىغان خىلمۇ خىل ئۇرۇش قوراللىرى باشتىن كەچۈردى ئەمدى، تا تاش دەۋرىدىن باشلاپ. ئەمدى بۇنىڭدا ئەمدى ئۇزۇن يىللاردىن بۇيان مۇشۇ ئىلىم-پەن تەرەققىي قىلغاندىن بۇيان ھەر خىل قوراللار تەرەققىي قىلغان نەرسە داۋاملىق كۆرۈپ تۇرۇۋاتىمىز. ئىنسانىيەت ياشىدى بۇنى، بۇنىڭ نۇرغۇن ئەلەملىرىنى. بۈگۈنكى نېمىدە تېخىمۇ بەك بۇ قىرغۇچى قوراللاردىن بەكرەك تېخىمۇ بەك تەسىرى بار ھەر خىل بىيوخىمىيەلىك قوراللارمۇ كۆپلەپ تىلغا ئېلىنىدىغان ھەم نۇرغۇنلىغان ئانالىزلاردىمۇ ئەمەلىيەتتە نۇرغۇن كۈچلۈك دۆلەتلەرنىڭكى ئىنساننىڭكى نوپۇسىنى ئازلىتىش ئۈچۈن بۇلارنى ئىشلىتىۋاتقانلىقىنى بىلمىسەكمۇ، مەسىلەن، بىز ھەر خىل ۋىرۇسلارنى پەيدا قىلىش ئارقىلىق بۇ پىكىرلەرمۇ ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. بىز بىيوخىمىيەلىك قوراللارغا كېلىشتىن بۇرۇن ئىلىم-پەننىڭ ئۇرۇش قوراللىرىغا كۆرسەتكەن تەسىرى ھەققىدە بىراز چۈشەنچە بەرسەك. بولدى. ئىنسانلىق بۇ دۇنياغا كەلگەندىن باشلاپ ئۇرۇش دېگەن بىر ئۇقۇم مەۋجۇت. باشتا ئىنسانلار تاش ئىشلەتكەن بولسا، مەسىلەن، ياكى بولمىسا مۇشت ئىشلىتىپ ئۇرۇشقان بولسا، ئۇنىڭدىن كېيىن بۇ تۆمۈرچىلىك تېخنىكىسىنىڭكى مەيدانغا كېلىشى بىلەن قىلىچ ۋە ئوقلار ئىشلىتىشكە باشلىدى. خوش. ئۇنىڭدىن كېيىن بۇلار پارتلاتقۇچى ماددىنى تاپقاندىن باشلاپ ۋە پارتلاتقۇچى ماددىنىڭ قانداق ئىشلەيدىغانلىقىنى ئۆگەنگەندىن باشلاپ، زەمبىرەكلەر ۋە ئاخىرىدا قوراللار، پىلىموتلار مەيدانغا كەلدى. خوش. ۋە ئەڭ ئاخىرىدا، يەنى يېقىنقى زاماندا، مەسىلەن، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا ناگاساكى ۋە خىروشىماغا تاشلانغان ئاتوم بومبىسى، مەسىلەن، نۇرغۇنلىغان ئىنسانلارنىڭكى جېنىنى ئالدى. يەنى بۇ ئىلىم-پەننىڭكى ئۇرۇش قوراللىرىغا كۆرسەتكەن تەسىرى غايەت زور. يەنى بۇنى ھەممىمىز ئۇقىمىز. ئەمما، يەنى مەقسەت شۇ، ئىلىم-پەن ئەسلىدە ئۆزى ناچار بىر نەرسە ئەمەس. ئىلىم-پەن ئەسلىدە، يەنى ئىنسانلارنىڭ تەرەققىياتى ئۈچۈن، ئىنسانلارنىڭكى تېخىمۇ ياخشى ياشىشى ئۈچۈن مەيدانغا كەلگەن بىر نەرسە. چۈنكى ئىلىم-پەن ئالىملىرىمىز ئەسلىدە خىزمەت قىلىشى كېرەك ئىكەن مەسىلە بۇ. يەنى ئىنسانلارنىڭ تېخىمۇ ياخشى ياشىشى ئۈچۈن خىزمەت قىلىشى كېرەك. خوش. ئەمما بەزى رەزىل ئىنسانلارنىڭ قولىغا بۇ ئىلىم-پەن چۈشكەن چاغدا تېخىدىنمۇ ھېلىقى ئىنسانلارنىڭكى كاللىسىغا كەلمەيدىغان نۇرغۇن قوراللارنى ياساپ چىققىلى بولىدۇ. مەسىلەن، بۇنىڭ ئىچەرىسىندە ئەڭ مۇھىمى يادرو قوراللار ۋە بىيوخىمىيەلىك قوراللار. ئەگەر دىققەت قىلىدىغان بولساق، تارىخ باشلانغاندىن باشلاپ ھازىرغىچە، يەنى ئىلىم-پەن تەرەققىي قىلغانسېرى ئىنسانلارنىڭكى ئۆلۈشى ياكى بولمىسا جەڭ مەيدانىدىكى قوراللارنىڭكى يوقىلىش كۈچى ئېشىپ بارماقتا. مەسىلەن، ئاتوم بومبىسىدىن ئۆرنەك بېرەي. ئاتوم بومبىسىدىن ئۆرنەك بېرىشتىن بۇرۇن ئىككى سۆزنى ئوچۇق قىلىشىم كېرەك. ئۇنىڭ بىرسى فۇزيون رېئاكسىيونى، يەنە بىرسى فىزيون رېئاكسىيونى. فۇزيون رېئاكسىيونى دېگىنىمىز ئىككى ئاتومنىڭكى، ئاتوم بىر ماددىنىڭكى ئەڭ كىچىك پارچىسىغۇ. خوش. ئىككى ئاتومنىڭكى بىرلەشمىسى، بۇنى فۇزيون دەيمىز. فىزيون دېسە ئاتومنىڭكى ئۆز ئىچىندە پارچىلىنىپ چىقماسى. مەسىلەن، ئەگەر يادرو بومبىسى قانداق ئىشلەيدۇ دېگەن مەسىلىگە كەلگەن بولساق، يادرو بومبىسى شۇ خىل شەكىلدە ئىشلەيدۇ. مەسىلەن، ئۇرانىيۇم 92-نومۇرلۇق بىر ئېلېمېنت. ئۇرانىيۇمنىڭكى ئۆزىدە 92 پروتونى بار. پروتون ئاتومنىڭكى قايسى خىل ئالاھىدىلىكنى كۆرسىتىدىغانلىقى ياكى بولمىسا ئاتوم نومۇرىنى كۆرسىتىدىغان بىر ماددىدۇر. بۇ 92 پروتون بار، ھەم نېيترون سايىسى مۇقىم ئەمەس، چۈنكى بۇ رادىيوئاكتىپ بىر ماددا بولغانلىقى ئۈچۈن. بۇمۇ 92 ئەتراپىدا بولىدۇ، ھەم بۇنىڭ ئەتراپىدا ئېلېكترونلار بار، بىر ئاتومنىڭ ئەتراپىدا. ۋە ئۇلارنى بىر يەردە تۇتۇپ تۇرغان غايەت زور بىر كۈچ بار. يەنى غايەت زور بىر كۈچ بار. بۇلار پروتون، نېيترونلارنى بىر ئارىدا تۇتۇپ تۇرىدۇ. ۋە بۇلارنىڭ ئەتراپىدا بۇلۇت شەكلىندە ماڭىدىغان ئېلېكترونلار بار. شىمدى ئاتوم بومبىسى قانداق پارتلايدۇ دېگەن چاغدا، شۇنداق بىر ئۆرنەك بېرەي. ئەگەر بىر قۇتىنىڭ ئىچەرىسىگە توشقۇزۇپ توپلارنى يەرلەشتۈردىڭىز. يەنى بۇ قۇتى توشتى. لىق توشتى. ۋە سىز ئۈستىگە يەنە بىر تال توپنى سىغدۇرماقچى بولغان چاغدا بۇ قۇتى يېرىلىپ كېتىدۇ، شۇنداقمۇ؟ يەنى كۈچەپ باسقان چاغدا بۇ قۇتى يېرىلىپ كېتىدۇ. ئاتوم بومبىسىنىڭ پارتلىشىمۇ دەل مۇشۇ خىل شەكىلدە بولدى. يەنى بىر ئاتوم بار، ئاتومنىڭ ئىچەرىسىندە 92 پروتون بار. بۇنى بىر-بىرىدە تۇتۇپ تۇرغان بىر غايەت زور بىر كۈچ بار. ۋە ئۇ ئاتومغا بىر پروتوننىڭ ئېتىلىشى بىلەن بۇلارنىڭ ئارىسىدىكى كۈچ بۇزۇلىدۇ. يەنى كۈچ تەڭپۇڭلۇقى بۇزۇلىدۇ. بۇزۇلغاندىن كېيىن بۇنىڭ ئىچەرىسىندىكى پروتونلار، نېيترونلار ھەپسى ئەتراپقا چاچلاپ چىقىدۇ. بۇ چاغدا بۇ پروتونلارنىڭ ھەپسى ئەتراپتىكى باشقا ئاتوملارنىڭكى تەڭپۇڭلۇقىنى بۇزىدۇ. بۇ ئاتوملار بىر-بىرىگە باغلىنىپ تۇرغان ئاتوملار، يەنى غايەت زور بىر كۈچكە ساھىبلەركى، شۇنداق بىر ئۆرنەك بېرەي، مەسىلەن، ئەگەر بىز تۇرغان جۇغراپىيىمىزدىكى پۈتۈن كۆمۈرلەرنى ياقتۇق، مەسىلەن. ۋە ئۇنىڭ يېنىغا 10 گرام ئۇرانىيۇمنى فۇزيون رېئاكسىيونىغا سوقتۇق. يەنى فۇزيون رېئاكسىيونىغا كىردى. ئۇ پۈتۈن كۆمۈرلەرنى ياققان ئېنېرگىيە بىلەن فۇزيون رېئاكسىيوندىكى ئېنېرگىيەنى سېلىشتۇرساق، 10 گرام ئۇرانىيۇمدىكى فۇزيون رېئاكسىيونىنىڭكى مەيدانغا چىقارغان ئېنېرگىيەسى ئۇ ياققان پۈتۈن كۆمۈرلەردىن قات-قات ئۈستۈن بولىدۇ. يەنى ئۇ قەدەر كۈچلۈك بولغاچقا، ئەگەر سىز ئاتوم بومبىسى پارتلىغان چاغدا يېقىن بىر يەردىسىڭىز، يەنى توپىغا ئايلىنىپ كېتىسىز. يەنى يېقىن دېگەندىن قانچە كىلومېتىر مەسىلەن؟ يېقىن، مەسىلەن، ئىستانبۇلنى مەسىلەن مىسال ئالسا. مەسىلەن، ئىستانبۇلنى مىسال ئالساق، 40 كىلومېتىر دېيەلى. يادا 10 كىلومېتىر، يېرىم كىلومېتىر. يەنى بۇ مۇساپىدىكى ھەممە نەرسە ۋەيران بولۇپ كېتىدۇ. يەنى سىزنىڭ، مەسىلەن، نە سۆڭەك، نە تېرە، ھېچبىر نەرسە قالمايدۇ. ھەممە نەرسە پارامپارچە، توز بولۇپ كېتىدۇ. يەنى ئاتوم بومبىسىنىڭ كۈچىنى بۇردىن كۆرەلەيمىز. ئەمدى مەسىلىگە كەلسەك، بىيوخىمىيەلىك قورال. خوش. بىيوخىمىيەلىك قوراللار ھەققىدە. ئەۋەت. بىيوخىمىيەلىك قوراللار. بىيوخىمىيەلىك قوراللار، يەنى ئۆلتۈرۈش سۈرئىتى تېز بولمايدۇ. ئاستا بولىدۇ، ئەمما نۇرغۇن ئىنسانلارنىڭكى جېنىغا زامىن بولىدۇ. مەسىلەن، بىيوخىمىيەلىك قورالنىڭ تۇنجى قېتىم مەيدانغا چىقىشى بىرىنچى دۇنيا ئۇرۇشىدىن باشلىنىدۇ. بىرىنچى دۇنيا ئۇرۇشى مەزگىلىدە كلور گازى، مۇستارد گازى، فوسگېن قاتارلىق گازلارنى ئىشلىتىپ تۇرۇپ ئىنسانلارنى ئۆلتۈرۈشكە باشلىغان. ستاتىستىكىغا قارالغان چاغدا 1.3 مىليون ئىنسان ئۆلگەن بىيوخىمىيەلىك قورال سەۋەبىدىن بىرىنچى دۇنيا ئۇرۇشى زامانىدا. ئەمدى بىيوخىمىيەلىك قورال مەسىلىسىنى چۈشەندۈرۈشتىن بۇرۇن بىز بىيولوگىيەلىك قورالنى باشقا، خىمىيەلىك قورالنى باشقا چۈشەندۈرۈشنى لايىق تاپتىم مەن. بىيولوگىيەلىك قورال دېگىنىمىزدە باكتېرىيە، ۋىرۇس ياكى بولمىسا يۇقۇملۇق پاتوجېنلارنى ئىشلىتىپ تۇرۇپ ئىنسانلارنى يۇقۇملاندۇرۇش. مەسىلەن، ئەگەر مەن بىر ۋىرۇس بىلەن يۇقۇملانغان بولسام، خوش. يەنى مەن بىر جانلىق بىر بومبىغا ئايلىنىمەن. چۈنكى مېنىڭ باشقىلارنى يۇقۇملاندۇرۇش ئېھتىمالىم بار. خوش. مەن باشقىلارنى يۇقۇملاندۇرىمەن. ھەم ئۆزەم ئىممۇنىي سىستېم ۋەيران بولغاندىن كېيىن ئۆزەمنىڭكى ئۆلۈپ كېتىش ئېھتىماللىقىم بار. خوش. يەنى بىيوخىمىيەلىك قورالنىڭكى، بىيولوگىيەلىك قوراللار مۇشۇ خىل شەكىلدە بولىدۇ. چۈنكى، يەنى بىر ئادەم يۇقۇملانغاندىن كېيىن ئۇ باشقا بىرسىنى يۇقۇملاندۇرىدۇ، ئۇمۇ باشقا بىرسىنى يۇقۇملاندۇرىدۇ. بۇ سۈرەكلى يۇقۇملاندۇرۇش شەكلىندە ماڭىدۇ. بۇنداق بولغاچقا، ھەم ئىنساننىڭ ئۆزى ئۆلىدۇ، ھەم باشقىلارنى يۇقۇملاندۇرىدۇ. ئۆلۈش سۈرئىتى ئاستا بولىدۇ، ئەمما، يەنى جىق ئىنسان ئۆلتۈرەلەيدۇ. خوش. خىمىيەلىك قوراللارغا كەلسەك، بۇ ئاساسلىق گاز شەكلىندە بولىدۇ خىمىيەلىك قوراللار. چۈنكى سۇيۇقلۇق ياكى بولمىسا قاتتىق ماددا، يا قاتتىق ماددىلەر ئىنسانلار تەرىپىدىن بەك ئەقىلگە مۇۋاپىق بىر نەرسە ئەمەس. نېمە ئۈچۈن گازنى تاللايدۇ دېگەن چاغدا، مەسىلەن، شۇئانكى مۇشۇ بىر ستۇدىيونى ئەلگە قولىمىزغا ئالساق، ستۇدىيونىڭكى بىر بۇلۇڭدا بىر كىشى بىر ئەتىر سىققان بولسا ئۆزىگە، بۇ ئەتىر پۈتكۈل ھاۋادا ئوخشاش تەڭپۇڭلۇقتا تارقايدۇ. مەسىلەن، تامنىڭكى بىر بۇلۇڭدىن سىققان بولسا، يان بىر بۇلۇڭدىكى ئىنسان بۇنىڭكى پۇرىقىنى ئالالايدۇ. گاز ھەر زامان ئوخشاش بىر تەڭپۇڭلۇقتا تارقايدۇ ئەتراپقا. شۇڭا خىمىيەلىك قوراللارنى ئىشلەتكەن چاغدا كۆپىنچە ئەھۋاللاردا گاز ئىشلىتىدۇ. مەسىلەن، مۇستارد گازى ياكى بولمىسا فلور گازى، فوسگېنى، بۇلارنىڭ ھەممىسى گاز شەكلىندە. خوش. گاز تارقايدۇ ۋە نەپەس سىستېمىسى بىلەن ئىنسانلارنىڭ ئىچىگە كىرىدۇ. ئىچىگە كىرگەندىن كېيىن ئىنسانلارنىڭكى ئاقسىل دەيمىز، ھۈجرە دەيمىز، بۇ ھۈجرە شەكىللىرى ئاقسىلنى پارچىلىشى دەيمىز ياكى بولمىسا توكسىك ئالاھىدىلىكلەر كۆرسىتىشى بىلەن ئىنسانلارنىڭكى نەپەس ئېلىشى قىيىنلىشىدۇ ياكى بولمىسا كۆزى كور بولۇپ قالىدۇ. ئۇنىڭدىن كېيىن تېرىلىرى، مەسىلەن، بىزنى قوغدايدىغان يېرىمىزمۇ ئەڭ باشتا تېرە كېلىدۇچۇ. تېرىلىرىمىز ۋەيران بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۆپكە دەيمىز، مەسىلەن. ئۇنىڭدىن كېيىن بۆبرەك دەيمىز، جىگەر دەيمىز. بۇلارنىڭ ھەممىسىنىڭكى سىستېمىلىرىنىڭ بۇزۇلۇشى سەۋەبلىك ئىنسانلار ئۆلۈشكە باشلايدۇ. بىيوخىمىيەلىك قوراللار ھەققىدە چۈشەنچە بۇ قەدەر. ئاباي، بىز ۋىرۇس، باكتېرىيە بىر نەرسىلەرنى تىلغا ئالدۇق-تە، مۇشۇنى بىر ئېچىۋەتسەك. ۋىرۇس، باكتېرىيە ۋە پارازىتنىڭ پەرقى نېمە؟ باشتا مەن ۋىرۇستىن باشلاي. ۋىرۇس ھازىرغا قەدەر، يەنى ئالىملار بۇ مەسىلىدە جىق مۇزاكىرە قىلىدۇ. يەنى ۋىرۇس بىر جانلىقمۇ ئەمەسمۇ؟ خوش. ۋىرۇس پەقەت ۋە پەقەت بىر جانلىق ھۈجرىنىڭ ئىچىگە چىگەن چاغدا جانلىق ئالاھىدىلىكى كۆرسىتەلەيدۇ. ھۈجرە تېشىدا بولسا ھېچبىر زامان جانلىق ئالاھىدىلىك كۆرسەتمەيدۇ. نە بىر سىتوپلازمىسى بار ۋىرۇسنىڭ، نە بىر ئۆزىنىڭكى باشقا ئىشلەۋسەل روللارنى ياپقان ئاقسىللىرى بار. ۋىرۇسنىڭكى مېتابولىزمىسىمۇ يوق، پەقەت ھۈجرە ئىچەرىسىندە قىلالايدۇ بۇ نەرسىلەرنى. شۇڭا يەنى ئالىملار يا ئىنساننىڭ يا ھايۋاننىڭ ھۈجرىسىنىڭ ئىچىدە. ئەۋەت، ئەلۋەتتە، بىر، ئۇنداقتا ھازىر چىقىۋاتقان بۇ دۇنيانى، خىتاينى پۈتۈن ساراسىمىگە سالغان ۋۇخەن ۋىرۇسى. بۇ ھەتتا سىرتتا بىرەر شۇ ۋىرۇس يۇقۇملانغان كىشى بىر يەرنى تۇتۇپ قويغان بولسىمۇ، شۇنى تۇتسا يۇقىدۇ دەپ. چۈنكى ئۇ ئەگەر جانلىق بولمىسا، ئۇ قانداق بۇ مەسىلە شۇنداق، ۋىرۇسلارنىڭكى بىر جانلىق ھۈجرە تېشىندا ھايات كەچۈرۈشى ناھايىتى زوردۇر. مىسال، ماۋۇ 48 سائەت ھايات كەچۈردى دەيدىغۇ، مانا ۋۇخەن ۋىرۇسىنى. 48 سائەت، يەنى شۇ شەكىلدە، ئەگەر ئىسسىقلىق، تۇزلۇق دەرىجىسى، ئىسسىقلىق دەرىجىسى ۋە pH قىممىتى، يەنى ھىدروجېن ئىيوننىڭكى، يەنى كىسلاتالىق قىممىتى، كىسلاتا ئىشقارلىق قىممىتى. ئەگەر بۇلار، يەنى بۇ بىر قانچە شەرت ھۈجرىنىڭكى تېشىدا ياشاشقا لايىقسە، ۋىرۇس تېخىمۇ ئۇزۇن بىر زامان ھاياتتا قالالايدۇ. ئەگەر، مەسىلەن، ئىسسىقلىق ئارتتى، يەنى بەك ئىسسىق بولۇپ كەتتى، ۋىرۇس پارچىلىنىپ كېتىدۇ. بەك سوغۇق بولۇپ كەتتى، ۋىرۇس پارچىلىنىپ كېتىدۇ. ياكى بولمىسا pH قىممىتى، يەنى ھىدروجېن ئىئون قىممىتى ئېشىپ كەتتى ياكى بولمىسا تۆۋەنلەپ كەتتى. يەنى ئۆزى ياشىيالايدىغان دەرىجىدىن چىقىپ كەتتى، پارچىلىنىپ كېتىدۇ، ۋەيران بولۇپ كېتىدۇ. بۇنىڭ ئۈچۈن ۋىرۇسنىڭكى ھۈجرە تېشىندا قانچىلىك ئۇزۇن تۇرۇشى ئۇنىڭكى مۇھىتنىڭكى نېمىسى بىلەن، ئالاھىدىلىكى بىلەن زىچ مۇناسىۋەتلىك. خوش. ئەمدى ۋىرۇسلارغا كەلسەك، ۋىرۇسلار باياتىن دەپ ئۆتتۇق. ۋىرۇسلار ياشاش ئۈچۈن چوقۇم جانلىق بىر ھۈجرىنىڭ ئىچەرىسىگە كىرىشى كېرەك. شۇڭا ئالىملار بۇ توغرىسىدا جىق توختىلىدۇ. ۋىرۇس جانلىقمۇ ئەمەسمۇ؟ يەنى ئۆزى ئۆز ئالدىغا ياشىيالمايدۇ، بۇ يۈزدەن جانلىق ئەمەس دېگەن ئىنسانلارمۇ بار. مىكروسكوپتا يوغانتقان ۋاقتىڭلاردا، مەسىلەن، تەتقىقاتتا، مەسىلەن، بىر ۋىرۇس، ئۇ ھەرىكەت قىلىدىغان بىر جانلىقتەك كۆرىدىغانسىلەر بەلكىم؟ شۇ خىل شەكىلدە كۆرىمىز. نورمالدا نۇر مىكروسكوپىدا ۋىرۇسلار كۆرۈنمەيدۇ. چۈنكى، يەنى، شۇ خىل شەكىلدە ئۆرنەك بېرەي. ئەگەر پۈتۈن بىر ھۈجرىنى مىسالغا ئالساق، ھۈجرىنىڭكى 10 قاتى كىچىك بولسا، بۇ باكتېرىيەنىڭكى چوڭلۇقى بىلەن تەڭ بولىدۇ. باكتېرىيەنىڭكى 100 قاتى كىچىك بولسا، بىر ۋىرۇسنىڭ چوڭلۇقى بىلەن تەڭ بولىدۇ. يەنى، باكتېرىيەدىنمۇ كىچىك يەنى. باكتېرىيەدىن كىچىك، يەنى. ھازىرغا قەدەر ئۇقالىغان ئەڭ كىچىك جانلىقلارنىڭ بىرسى ۋىرۇسلار. ۋىرۇس. ئەلۋەتتە. مەسىلەن، بىز ھازىر كۆرۈۋاتقان، مانا شۇ پۈتۈن ئاخباراتلاردا، خەۋەرلەردە كۆرۈۋاتقان ۋۇخەن ۋىرۇسىنىڭكى، كورونا ۋىرۇسى. بۇنىڭ ئاشۇ كۆرۈۋاتقان قانچە ھەسسە چوڭايتىلغاندىكى كۆرۈنۈشى؟ بۇ 1000 ھەسسە قەدەر چوڭايتقان چاغدىكى كۆرۈنۈشى. مەسىلەن، بىز نۇر مىكروسكوپىدا، ئەگەر نۇر مىكروسكوپى كۆرىدىغان بولساق، ئەڭ جىق بولغان چاغدىمۇ 400 ھەسسە چوڭايتالايمىز ۋە 400 ھەسسىدە باكتېرىيەنى ناھايىتى قىيىن بىر شەكىلدە كۆرىمىز. 400 ھەسسە چوڭايتىپ باكتېرىيەنى؟ ئەلۋەتتە. ۋىرۇسلار ئۇندىن قات-قات كىچىك بولغاچقا. ئۇنىڭغا ئۇنداق باشقا بىر مىكروسكوپ كېرەك. ۋۇخەن ۋىرۇستىكى بۇنى كۆرۈش ئۈچۈن باشقا مىكروسكوپ كېرەك. ئۇنىڭ ئۈچۈن ئېلېكترىك مىكروسكوپى لازىم. TEM ياكى SEM ئىككى خىل بولىدۇ ئېلېكترىك مىكروسكوپى. 1000 ھەسسە چوڭايتىش ئۈچۈن. بىرسى تاشقى كۆرۈنۈشنى تەتقىق قىلسا، بىرسى ئىچىدىكى شەكىلنى تەتقىق قىلىدىغان مىكروسكوپلار بۇلار. نۇر مىكروسكوپىدا كۆرگىلى بولامدۇ دېسە، بۇنى پەقەت ۋە پەقەت بۇ ۋىرۇس قوناق ھۈجرىنىڭ ئىچەرىسىگە كىرىپ كۆپەيگەندىن كېيىن، بۇ قوناق ھۈجرىنى تېشىپ چىقىشتىن بۇرۇن ئىنكليۇزىيون دەپ بىر جىسىم پارچە ئولۇشتۇرىدۇ. پارچە مەيدانغا كېلىدۇ. ئۇ پارچە قايلاپ تۇرۇپ، ھۈجرىنىڭكى ۋىرۇس بىلەن يۇقۇملاندىمۇ، يۇقۇملانمىدىمۇ، ئۇنى ئۇققىلى بولىدۇ. خوش. ئەمما نورمالدا نۇر مىكروسكوپى بىلەن ۋىرۇسلارنى كۆرۈش مۇمكىن بولمايدۇ. ئەمدى باكتېرىيەلەرگە كەلسەك، باكتېرىيەلەر، باكتېرىيەلەرنىڭ ھەپسى بىزنىڭ ئۈچۈن بىر پارازىت ئەمەس. باكتېرىيەلەرنىڭ ھەپسى بىزنىڭ ئۈچۈن بىر پارازىت ئەمەس، چۈنكى بىزنىڭ بەدىنىمىزنىڭكى ھەزىم قىلىش بولسۇن ياكى بولمىسا باشقا ئامىللار بولسۇن، ئۇلارغا ياردەم قىلىدىغان باكتېرىيەلەر بار. ۋە بۇنىڭ سىرتىدا، بۇنىڭ تېشىدا بىزنى كېسەل قىلىدىغان باكتېرىيەلەرمۇ بار. يەنى بۇ باكتېرىيە، يەنى چوقۇم بىر ھۈجرىنىڭ ئىچەرىسىدە ياشىمايدۇ بۇلار. مەسىلەن، توقۇلمىنىڭكى يۈز قىسىملىرىدا ياكى بولمىسا باشقا بىر قىسىملارغا يېپىشىپ تۇرۇپ، بۇلار كۆپىيىدۇ. مەسىلەن، بەزى باكتېرىيەلەر بار، ھەر 15 مىنۇتتا ئىككى قاتتا كۆپىيىدۇ. مەسىلەن، 100 تال باكتېرىيە بولغان بولسا، ئەگەر بەدىنىڭىزدە، 15 مىنۇتتىن كېيىن بۇ 100 باكتېرىيە 200گە چىقىدۇ، 200دىن 400گە چىقىدۇ. ئادەتتە بەدىنىمىزنىڭ ھەر قانداق بىر يېرىدە باكتېرىيە بارغۇ؟ ئەلۋەتتە. مەسىلەن، ئىشلىتىۋاتقان كىيىم-كېچەك، ئاخشىمىسى ياستۇق، مەسىلەن، نۇرغۇنلىغان، مىليونلىغان باكتېرىيەلەر بار دېيىلىمىز. ئەلۋەتتە. مەسىلەن، بۇ باكتېرىيەنىڭ ھەپسى بىزگە ئۇنداق زەرەرلىك بەدەننىڭ سىرتىدا ئاساسلىق باكتېرىيە كۆپىنچىسى ئىنسان جىسمىنىڭ ئىچىدە ئەمەس، سىرتىدا كۆپرەك بولامدۇ؟ سىرتىدا، ئەلۋەتتە. چۈنكى بىرىنچىل مۇداپىئە سىستېمىمىز دەپ تېرىمىزنى دەيمىز. چۈنكى ئەڭ باشتا باكتېرىيە بولسۇن، ۋىرۇسلار بولسۇن، بۇلارنى قوغدايدىغان سىستېم تېرىمىزدۇر. تېرىمىزنىڭكى بۇ خىل ئالاھىدىلىككە بولۇشىنىڭ سەۋەبى، بىرسى تېرىنىڭكى يۈز قىسمىدىكى بۇ ئېزىلمىش ھۈجرىلەر بولىدۇ. ئۇلار ھۈجرە يادروسىنى، ھۈجرە يادروسى يوق بولۇپ كېتىدۇ بۇ ئەسنادا ئېزىلگەنلىكى ئۈچۈن. ۋە ھۈجرە يادروسى يوق بولۇپ كەتكەنلىكى ئۈچۈن بۇ بىر ئەڭ تېش قاتلام تېرىمىزنىڭكى. جانلىق ئالاھىدىلىكى كۆرسەتمەيدۇ. ۋە ئەڭ تېش قاتلام كېراتىنلىق بىر شەكلى بار. خوش. ۋە بۇ ھېس قىلسىڭىز، ئەگەر قولىڭىز تەرلەيدۇ بەزى چاغلاردا، ياغلىشىدۇ. بۇ ياغلار، مەسىلەن، باكتېرىيە، ۋىرۇسلارنىڭكى ھۇجۇم قىلىشىنى قوغدايدۇ. شۇڭا تېرىلىرىمىزدە باكتېرىيە بولۇشى، يەنى ئەقىلگە مۇۋاپىق، ئەمما بىزنى كېسەل قىلىشى بەك مۇمكىن بولمايدىغان بىر ئىش. ئەمما قانداق بولغان كېسەل بولىدۇ دېگەندە، مەسىلەن، قولىمىز كېسىلىپ كەتكەن ئەھۋاللار ئاستىدا ياكى بولمىسا بىر يارا بولغان ئەھۋال ئاستىدا بۇ باكتېرىيە، ۋىرۇسلار شۇ يارىدىن بەدىنىمىزنىڭ ئىچ قىسىملىرىغا ئۆتەلەيدۇ. شۇ سەۋەبلىك. شۇ يەرنىڭ ئىتتىك ساقىيىشى ئۈچۈن دەرھال پۈتۈن نەرسىلەر شۇ يەرگە يۇغۇرۇلۇپ كېتىدىكەنغۇ؟ ئەلۋەتتە. بىر يارىلانغان ۋاقتىدا تېزرەك ساقىيىشى بۇ ئۈچۈن. قان ئاقىشىنى توختىتىدىغان ياكى بولمىسا يېرىلىپ كەتكەن يەرنى ھۈجرە ئارىسى ماددىلارنى سېلىپ، ئۇ يەرگە ھۈجرىنى رېمونت قىلىدىغان ھۈجرىلىرىمىز بار. ئەگەر بىر يەر كېسىلدىمىز، ئاندا ئۇ ھۈجرىلەر ھەمەن شۇ كېسىلگەن يەرگە كېلىپ، ئورىدىكى كېسىلىپ كەتكەن يەرلەرنىڭ ھەممىسىنى رېمونت قىلىشقا باشلايدۇ. يەنى ئىنساننىڭكى، نېمە دەيمىز، ئىممۇنوت سىستېمىسى ياكى بولمىسا ئۆزىنى رېمونت قىلىش سىستېمىسى، يەنى ئىنساننىڭ ئىشەنگۈسى كەلمەيدۇ. نۇرغۇن ۋىرۇسلار. ھەقىقەتەن ئاللاھنىڭ قۇدرىتىنىڭ نەقەدەر ئۇلۇغلۇقىنى كۆرسىتىدىغان بىر ئىشتا. ئەلۋەتتە. باكتېرىيەنىڭ جانلىقمۇ، جانلىق ئەمەسمۇ دېگەنگە، ئۇنىڭ جانلىق ئىكەنلىكى باكتېرىيە جانلىق، ئەلۋەتتە. بۇ خۇددى بىر ئالدىمىزدا كۆرگەن بىر قۇرتتەكلام يەنى. يەنى بۇ كۆپىيەلەيدۇ، ھەم ئۆزىنىڭكى، نېمە دەيمىز، ئۆزىنىڭكى ماددىسىنى ئۆزى ئىشلەپ چىقىرالايدۇ. بۇ بىر جانلىق ئالاھىدىلىك كۆرسىتىدۇ. ئەمما ۋىرۇسقا كەلسەك، ۋىرۇسنىڭ جانلىقمۇ ئەمەسمۇ دېگەن تېما تېخىچە ئالىملار تەرىپىدىن تارتىشىلغان بىر تېما، ئەلۋەتتە. ئەمما باكتېرىيە ئېنىق جانلىق. مۇشۇ بەدىنىمىزدىكى پۈتۈن ھەر قانداق يېرىمىزدىكى باكتېرىيەنى سىز ئاباي دېگەندەك 400 ھەسسە چوڭايتقاندىن كېيىن ئاندىن كۆرەلەمسىلەر؟ ئەلۋەتتە. يەنى ئۇ خىل شەكىلدە چوڭايتىمىز ۋە ئۈزەرنى ئىنۋېرسىيون ياغى دەپ بىر ياغ بار. ياغ تېمىتقاندىن كېيىن ئۇنىڭكى مىكروسكوپتا كۆرۈنىدۇ. چۈشەندىم. خوش، پارازىتنىڭ. پارازىتلار، قىسقىچە قىلىپ ئېيتساق، پۈتكۈل بىزگە بەدىنىمىزنىڭ ئىچەرىسىگە كىرىپ زەرەر بېرىدىغان نەرسىلەرنىڭ ھەممىسىگە پارازىت دەيمىز. زىيانلىق قىلىق، زىيان. زىيانلىق، ئەلۋەتتە، زىيانلىق جانلىقلار بۇلار. خوش. پارازىتلار نۇرغۇن بولىدۇ. مەسىلەن، پروتوزون پارازىتلىرى بولىدۇ، خەلمىنت پارازىتلىرى بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن باشقا تاق ھۈجرىلىك جانلىقلار بولىدۇ. بۇلارنىڭ ھەممىسى بىزنىڭكى ئىچىمىزگە كىرگەندىن باشلاپ، ئىچىمىزنى يەنى بىر ئۆيگە ئوخشاش، يەنى بىر ياشام يېرى قىلىپ، ياشايدىغان بىر يەر قىلىپ ئۆزگەرتىدۇ ۋە ئوردا ياشاشقا باشلايدۇ. مەسىلەن، ئاشقازان ۋە ئۈچەيدىكى پارازىتلارنىڭكى ئۈچەيگە چاپلىشىپ تۇرۇپ قان يېمىشى ياكى بولمىسا قان يولىمىزدىكى ياكى بولمىسا بەزى سىستېمىلىرىمىزدىكى پارازىتلار، خەلمىنتلار، پروتوزونلار بىزنى كېسەل قىلىشى، بۇلارنىڭ ھەممىسىگە، يەنى بۇ خىل ماددىلارنىڭ، بۇ خىل جانلىقلارنىڭ ھەممىسىگە بىز پارازىت دەيمىز. خوش. ئاباي، مەسىلەن، كلور گازى، مۇستارد گازى دېگەندەك گازلارنى تىلغا ئېلىپ ئۆتتىڭىز. مۇشۇنىڭكى مەيلى كلور گاز بولسۇن، مۇستارد گاز ياكى فوسگېن قاتارلىق خىمىيەلىك ماددىلار نېمىدىن ياسىلىدۇ بۇ نەرسە؟ ياكى تەبىئەتتە بار نەرسىلەرمۇ ياكى ياسىلىدىغان نەرسىلەر؟ تەبىئەتتە بار نەرسىلەر. مەن مىسال قىلىپ كلور گازىنى بېرەي. مەسىلەن، سىز تاماق يېگەندە تۇز ئىشلىتىسىزغۇ؟ تۇز سودىيۇم كلوردىن مەيدانغا كېلىدۇ. كلورلۇق تۇز دەيدۇ، مەسىلەن. ھە، كلورلۇق تۇز دەيدۇ. مەسىلەن، سودىيۇم بىلەن بىللە كەلگەن چاغدا تۇز ئىنسان ئۈچۈن زەرەر قىلىدىغان بىر ماددا ئەمەس، پايدىلىق بىر ماددا بولىدۇ. چۈنكى تۇزنىڭ ئىچەرىسىندە ھەم سودىيۇم بار، ھەم كلور بار. ئۇلار ئىئون ھالىندە بولۇنغانلىقى ئۈچۈن ۋە بىزنىڭ بەدىنىمىز ئۇنى ئېھتىياجلىق بولغانلىقى ئۈچۈن بۇ نەرسىلەر بىزگە ھېچبىر زامان زەرەر قىلمايدۇ. يەنى جىق ئىستېمال قىلساق زەرەر قىلىدۇ، ئۇ باشقا بىر گەپتە. خوش. ئەمما يەنى كلور گاز ھالىندە بۇ مەيدانغا كەلگەن چاغدا. كلور گاز ھالىندە مەيدانغا كەلگەن چاغدا بۇ ئىنساننى ئۆلتۈرىدۇ. نەپەس سىستېمىسىنى بوغىدۇ. چۈنكى بىز گازلارنى نەپەس سىستېمىمىز بىلەن بەدىنىمىزنىڭ ئىچىگە ئالىمىز. ئەمما بىز، ئۆپكىمىزنىڭكى كلور گازىغا ئېھتىياجى يوق. ئۆپكىمىزنىڭ پەقەت ئوكسىگېن، ھۈجرىمىزدىكى ئېنېرگىيەنى تەمىنلەش ئۈچۈن ئوكسىگېننى ئالىدۇ ۋە ئىشلىتىپ بولغان كاربون دىئوكسىدنى ۋۇجۇدىمىزنىڭ تېشىغا چىقىرىدۇ. ئۆپكىمىزنىڭكى ئاساسلىق ۋەزىپىسى بۇ. ئەمما كلور گازى كەلگەن چاغدا بۇنى، كلور گازىنى ئېلىپ، قانىمىزدا ئاققان خېموگلوبىنغا باغلاشقا تىرىشىدۇ. لېكىن بۇ بىر زەھەرلىك ماددا بولغانلىقى ئۈچۈن قان چۆكۈش ياكى بولمىسا ئۆپكىدە بوغۇلۇشقا ئوخشاش مەسىلىلەر مەيدانغا كېلىدۇ. ۋە بۇ خىل شەكىلدە ئىنسان نەپەس ئالالماي، بىر قانچە مىنۇت ئىچەرىسىندە جان بېرىدۇ. بۇ خىل شەكىلدە، يەنى بۇ باشقا تۆت گازلارنىڭ، تۆت خىل گازنىڭ ھەممىسى مۇشۇ خىل شەكىلدە جان ئالىدۇ. ھەپسى گاز شەكلىندە. بۇلارنىڭ، مەسىلەن، رەڭلىرى ئوخشىمايدۇ. ھەپسى تەبىئەتتە بولۇنغان ماددىلار. ھەتتا بەزىلىرى بىزنىڭ بەدىنىمىزدىن بولۇنغان ماددىلار. ئەمما بۇنى، يەنى گاز شەكلىندە ۋە توكسىك شەكلىندە، زەھەرلىك شەكلىندە ياساپ چىققانلىقى ئۈچۈن بۇ بىزگە زەرەر بېرىدۇ ۋە جېنىمىزنى ئالىدۇ. ئىنسان تەرىپىدىن ياسىلىدۇ بۇ، يەنى. شۇنداق ئىنسان تەرىپىدىن گاز ھالىغا ئەكېلىدۇ. خوش. ئەمدى خىتاي نېمە سەۋەبتىن ئۇيغۇرلار ئۈچۈن گېن ئامبىرى قۇرىدۇ دېگەن يەرگە بىر كېلەيلى ئەمدى. ئەلۋەتتە. خىتايلار نېمە سەۋەبتىن ئۇيغۇرلار ئۈچۈن گېن ئامبىرى قۇرىدۇ؟ بۇ مەسىلىنى ناھايىتى ياخشى سۆزلىدىڭىز. ئەگەر بىر مىللەت ياكى بولمىسا بىر ئىنساننىڭكى ئەگەر دۈشمىنىڭىز بولسا، مەسىلەن، سىز ئۇنىڭ پۈتكۈل ئارتۇقچىلىقى ۋە كەمچىلىكىنى بىلىشقا تىرىشىسىز. يەنى بۇنىڭ كەمچىلىكى نېمە، بۇنىڭ ئاجىزلىقى نېمە، بۇنىڭ ئالاھىدىلىكى نېمە، ھەپسىنى ئۇققۇڭىز كېلىدۇ، شۇنداققۇ؟ يەنى گېن ئامبىرى قۇرۇشتىكى مەقسەتمۇ شۇ. خوش. گېن ئامبىرى قۇرۇشتىكى مەقسەت، يەنى بىزنىڭ پۈتكۈل ئاجىزلىقىمىزنى، كەمچىلىكىمىزنى ھەپسىنى مەيدانغا چىقىرىدۇ. مەسىلەن، بىر ئىنسان، يەنى بىر مىللەتتىن سۆزلىمەي تۇرۇپ، بىر ئىنساندىن باشلاپ سۆزلەيدىغان بولساق، ئەگەر بىر كىشى بىر ئىنساننىڭكى گېن ئۇچۇرىغا ئىگە بولسا، ئۇ ئىنساننىڭكى قايسى خىل كېسەلگە ئاسان گىرىپتار بولىدىغانلىقى، بەدەندىكى ئاجىزلىقى نېمە، خوش. ياكى بولمىسا بەدەندىكى ئالاھىدىلىكى نېمە ۋە يا باشقا خىل كەمچىلىكى بارمۇ، ياكى بولمىسا بەدەندە قايسى كەمتۈكلۈكلەر بار، ھەممىسىنى ئۇقالايسىز. ۋە بۇنى بىر نېمە توغرىسىدا ئويلىساق، بىر مىللەت توغرىسىدا ئويلىساق. مەسىلەن، يەنى بىر ئۇيغۇر بىلەن بىر خىتاينى بىر يەرگە ئەكەلگەن چاغدا سىز تونۇيالايسىز، ما مېنىڭ قېرىندىشىم ئۇيغۇركەن، ما خىتايكەن دەپ. شۇنداقمۇ ئەمەسمۇ؟ بۇ گېن ئامبىرى قۇرۇش دېگەنمۇ، يەنى ئەگەر بىر خىتاي بىلەن بىزنىڭ پەرقىمىز بولسا، گېنېتىكتا بىزنىڭ گېنىمىزدىمۇ، بىزنىڭ مىللەتنىڭ گېنىدىمۇ غايەت زور بىر پەرقلەر بار دېمەكتۇر. يەنى بۇلارنىڭكى ئاساسلىق مەقسىتى، يەنى بۇ گېن ئامبىرىنى ئىشلىتىپ، ھەر خىل رەزىل نىيەتلەرنى مەيدانغا چىقىرىش. بۇ توغرىسىدا بىردەم تۇرۇپ كېلىمەن. ئاۋۋال باشتا بىر كېيىنكى مەزمۇنغا ئۆتەيلى. ئۇنداق بولسا، بۇ گېن ئامبىرى ئارقىلىق خىتاي قانداق رەزىل پىلانلار ئىجرا قىلىشى مۇمكىن؟ بۇ خىلدا، مەن بۇ مەسىلىنى، يەنى ئەڭ ناچار ئەھۋالنى كۆزىتىپ تۇرۇپ ئانالىز قىلدىم. باشتا مىللەت ئۈچۈن بىر مۇتاتسىيون، يەنى كەڭ كۆلەملىك بىر مۇتاتسىيون مەيدانغا كېلىش ئېھتىماللىقى بار. مۇتاتسىيون دېگەندە؟ مۇتاتسىيون، بۇ بىزنىڭ گېنىمىزنى DNA زەنجىرى كۆرسىتىدۇ. DNA زەنجىرى بىزنىڭ گېنىمىزنىڭ قانداق ئىكەنلىكىنى كۆرسىتىپ بېرىدۇ. خوش، خوش. بۇ مۇتاتسىيون دېگىنىمىز، مەسىلەن، DNA بولسۇن ياكى خروموزوم بولسۇن، بۇلارنىڭكى زەرەر كۆرۈشى بۇ مۇتاتسىيوندۇر. مەسىلەن، بىزنىڭ DNAمىز ئىككى زەنجىرلىك بولىدۇ. ئىككى زەنجىرلىك بولىدۇ ۋە بۇنىڭ بىر زەنجىرى زەرەرگە ئۇچرىغان چاغدا قارشىدىكى زەنجىرگە قايلاپ تۇرۇپ بۇنى تولۇقلايدۇ. ئەگەر ئىككى تەرەپ زەرەرگە ئۇچرىغان چاغدا بۇنى تولۇقلاشقا ئامال بولمايدۇ. مەسىلەن، بۇ مۇتاتسىيونلۇق ھۇجۇمنىڭكى ئەڭ قورقۇنچلۇق يېرى نېمە دېگەن چاغدا، بۇ مۇتاتسىيونلۇق ھۇجۇم ئەۋلادتىن ئەۋلادقا مىراس قالىدۇ. ياكى بولمىسا ئەۋلاد قالدۇرۇش ئېھتىمالى بولمايدۇ. يەنى بۇ خىل شەكىلدە، مەسىلەن، ھەر خىل خىمىيەلىك ماددىلار بولسۇن، ياكى بولمىسا رادىيوئاكتىپ نۇرلار بولسۇن، بۇنلار بىلەن مەجبۇرەن بىر ئىنساننىڭكى گېنىگە زەرەر بېرىپ تۇرۇپ، ئۇ ئىنساننى ئەۋلاد كۆرەلمەيدىغان ياكى بولمىسا ئەۋلاد كۆرسىمۇ ئەۋلادى كەمتۈك بولۇپ قالىدىغان ئەھۋاللار مەيدانغا كېلىدۇ. بۇ بىرىنچى سۆزلەيدىغان نۇقتا، مۇتاتسىيونلۇق ھۇجۇم. ئىككىنچى سۆزلەيدىغان نۇقتام پاتوجېنىك ھۇجۇم. باياتىن ئۇ يەرگە كەلدۇقمۇ؟ تېخى DNAغا تېخى، DNA دېگەن نېمە؟ DNA مەيدانغا كېلىدىغان، مەسىلەن، تىمىن، ئادېنىن، سىتوسىن دېگەن. ئەۋەت، ھازىر يەتتىنچى مەزمۇنغا كەلدۇق. مەسىلەن، شۇ رەسىمگە قارايدىغان بولساق، بۇ بىر شىركەتنىڭكى ئامانلىق ساقلىغۇچىلار، يەنى ساقچىلارغا ياساپ بەرگەن بىر سىستېمىسى. بۇ سىستېمىنىڭ قانداق ئىشلەيدىغانلىقىغا بىر قايلاپ باقايلى. باشتا بىر جىنايەت بولغاننى بولدى دەپ خىيال قىلايلى، مەسىلەن. جىنايەت نەق مەيدانىدا بىر تال چاچ تاپتى بۇلار. ساقچىلارچۇ. ساچ تاپتى ۋە بۇ ساچنى مەن سۆزلەپ ئۆتكەن گېنېتىك ئامبىرىدىن ئىزدەيدۇ. يەنى بۇ ئىنسان بارمۇ يوقمۇ مۇشۇ گېنېتىك ئامبىرىدا؟ ئىزدەيدۇ. ئەگەر بۇ گېنېتىك ئامبىرىدا بولسا، ئادەمنىڭ ئۇچۇرلىرى چىقىدۇ ھەمەن. يەنى بۇ مىيەدە ئولتۇرىدۇ، مانچە ياشىندىكى ئىسمى ماۋۇ، مەسىلەن. گېنېتىك، بۇ بىزنىڭ گېن ئۇچۇرلىرىمىزنى توپلىۋالسا، بۇ مىللەتنىڭ ئۇيغۇرلارنىڭكى. ئەلۋەتتە. ئۇنىڭ بىر تال چېچى ئارقىلىق بۇنىڭ سۈرەتلىرى سۈرەتلىرىنى تارتىپ ھەممىنى چىقىرالايدۇ. ھەممىنى چىقارغان بولىدۇ. مەن دەپ ئۆتكەندەك، باشتا جىنايەت نەق مەيدانىدا گېنېتىك ئامبىرىدىن قايلايدۇ. ئەگەر گېنېتىك ئامبىرىدا، مەسىلەن، ئۇ ئادەمنىڭ گېنى يوق، مەسىلەن. مەسىلەن، ئۆرنەك بەرسەم، خىتاي ئۇيغۇرلارنىڭكى، مەسىلەن، بىر ئۇيغۇرنىڭ گېنىنى ئېلىشنى ئۇنتۇپ قالدى. ۋە ئۇ ئادەمنىڭ گېنى نەق مەيدانغا چۈشۈپ قالغان بولسا، مەسىلەن. ئۇ چاچتىن ئېلىپ، گېنېتىك ئامبىرىدىن قايلىغان چاغدا يوق. ئەمما يەنە تاپالايدۇ. قانداق تاپىدۇ دېگەندە، ئىككىنچى قەدەمگە كېلىدۇ. ئىككىنچى قەدەمدە، بۇ گېننى ئىشلەپ تۇرۇپ، مەسىلەن، ئادەمنىڭكى چىراي شەكلىنى تېپىپ چىققان بولىدۇ. مەسىلەن، بۇرۇننىڭكى قايسى مىللەتكە تەۋە بۇ؟ قايسى مىللەتكە تەۋە ياكى بولمىسا چىراي شەكلىنىڭ قانداق ئىكەنلىكى، بوي ئۇزۇنلۇقى، ھەممىسىنى تېپىپ چىققان بولىدۇ. يەنى بۇ باشقا بىر گېن ئۇچۇرى ئارقىلىق. ئەلۋەتتە. ئانىڭ ئامبىرىدا بولمىسىمۇ، ئۇنى تاپقان بولمىسىمۇ تاپقان بولىدۇ. مەسىلەن، ئۆتكەندە بىر ماقالە ئوقۇغانتىم. ئۇ ماقالىدە، بىر ئادەمنىڭكى يەرگە تاشلاۋەتكەن بىر سېغىزى. سېغىزنى ئەپ تۇرۇپ، سېغىزدىن ئادەمنىڭكى بوي ئېگىزلىكىنىڭ قانچە ئىكەنلىكى، چىراي شەكلىنىڭ قانداق بىر شەكىل ئالغانلىقى، چاچ رەڭگى، ۋە ياكى ئادەمنىڭكى ھەتتا ئىسمى، نەدە ياشايدىغانلىقى ھەممىسىنى تېپىپ چىقتى. بىر يەرگە تاشلاۋەتكەن سېغىزنى ئىشلىتىپ تۇرۇپ. يەنى گېن ئامبىرى، يەنى قانچىلىك قورقۇنچلۇق بىر نەرسە ئىكەنلىكىنى بەلكى ھېس قىلغانسىز. سۇبھاناللا. نورمالدا مەسىلەن، ئاتا-ئانىسى كىنولاردا ئۇ بۇ نەرسە چىقىدىغۇ، مەسىلەن، چاچ يا بىر قاتناش ۋەقەسى ئۇچراپ كەتكەن بولسا، ئۇنىڭ كىملىكىنى، DNAسىنى تەكشۈرىدۇ دەپ، يا چېچىدىن يا بىر نەرسىدىن قىلىدۇ. دېمەك، بىر ئىنساننىڭ مەيلى چېچى بولسۇن، بەدىنىدىكى بىر گۆش پارچىسى بولسۇن ياكى قان بولسۇن، ھەر قانداق نەرسىنى ئىشلىتىپ تۇرۇپ تاپقىلى دېدىڭ يەنى. چاچ بولۇشى شەرت ئەمەس يەنى. چاچ بولۇشى شەرت ئەمەس. مەسىلەن، ئۇنىڭ دادىسىنىڭ كىم ئىكەنلىكىنى ياكى قايسى ئائىلىدە، مەسىلەن، چوڭ ۋەقەلەردە ئۆلۈپ كەتسە، ئۇنى DNAسىنى تەكشۈرۈۋاتىدۇ دەيدىغۇ، خەۋەرلەردە كۆپ چىقىدۇ، مەسىلەن. ئۇنىڭ ئۈچۈن يەنە چىرايىنى تونۇغىلالمايدىغان بولۇپ كېتىدۇ، مەسىلەن، ئىنسان. چوقۇم چاچ بولۇشى مۇمكىن ئەمەس، شەرت ئەمەس. شەرت ئەمەس. نېمىشقا دېگەن چاغدا، بىزنىڭكى پۈتكۈل ھۈجرىلىرىمىز. يەنى بەزى بىر ھۈجرىلەر، مەسىلەن، خېموگلوبىن دەپ ھۈجرىمىز بار. قانىمىزدا بۇلار ئوكسىگېن توشۇيدۇ. تېخىمۇ جىق ئوكسىگېن توشۇش ئۈچۈن بۇلار ھۈجرە يادروسى ۋە DNAسىنى يوق قىلىۋېتىدۇ. يەنى جىقراق ئوكسىگېن توشۇپ، مەن ئاقجىگەردە ئېلىپ قانغا يەتكۈزەي دەپچۇ. شۇ مەقسەتتە. ئەمما ئۇندىن باشقا قالغان نۇرغۇنلىغان ھۈجرىلىرىمىز، يەنى 99% ھۈجرىلىرىمىزدە پۈتۈن گېنىمىز بار. يەنى بىر تال ھۈجرە بولسىمۇ، ئۇنىڭ ئىچەرىسىندە پۈتۈن بوي ئېگىزلىكىمىز، ھەر خىل ئۇچۇرلار ئاشۇ بىر ھۈجرىدە ساقلىنىدۇ. بىر ھۈجەيرىنىڭ ئىچىدە بار دېگەن گەپ يەنى. ئەلۋەتتە، بىر ھۈجەيرىنىڭ ئىچەرىسىندە بار. يەنى بىزدە ئۇ نورمالدا بىر ئىنسان جىسمىدا قانچىلىك ھۈجەيرە بار مەسىلەن؟ مىلياردلارچە، مىلياردلارچە بۇ مىلياردلارچە ھۈجەيرىنىڭ ھەممىسىدە بار نەرسە بىر ھۈجەيرىدىن بار دېگەن گەپ يەنى. ئەلۋەتتە. يەنى ناھايىتى سىقىشتۇرۇلغان بىر، بۈگۈنكى كومپيۇتېر نېمىسىدە، خارد دىسكى بىر نەرسىنىڭ ئىچىگە سىقىشتۇرۇلغان مىليونلارچە بىر كىتاب نېمىسى سىغدۇرۇۋەتكەندەك بىر ئىشكەندە ئۇنى. ئەلۋەتتە، شۇنى شۇ شەكىلدە ئاڭلىتاي. مەسىلەن، بىر DNAنى بىر يىپقا ئوخشاتساق، يىپقا. خىستون پروتېين دەپ بىر ئاقسىل بار. بۇ توپقا ئوخشايدۇ. بۇ سەككىز تال تىزىلىدۇ. تىزىلغاندىن كېيىن خىستون پروتېيننىڭ ئۈستىگە بۇ DNA زەنجىرى يۆگىشىدۇ. يەنى بۇ نېمىگە ئوخشاش؟ ھېلىقى يىپ نېمە قىلىدىغۇ؟ يىپنى ھېلىقى بۇزۇلۇپ كەتمىسۇن دەپ بىر تاختىنىڭ ئۈستىگە يۆگەيدۇ، توپنىڭ ئۈستىگە ياكى بولمىسا. بۇ شۇنىڭغا ئوخشايدۇ. توپنىڭ ئۈستىگە يۆگەيدۇ ۋە نەچچە يۈز مىليونلىغان DNA ئۇچۇرى بىر يەرگە كېلىپ شۇ خىل شەكىلدە يۆگىشىپ ماڭىدۇ. ۋە بۇنىڭدىن ھەر بىر ھۈجرىدە 46 دانە بار. ۋە بىز بۇنى كروموزوم دەيمىز. يەنى بىر ئىنساندا 46 دانە كروموزوم بار. خوش. مەسىلەن، بۇ 46 كروموزومدا جىنسىيەت ئۇچۇرلىرىمىز، چىراي شەكلىمىز، تاقى تۇرقىمىز، مەسىلەن، ئورگانىمىزنىڭ قانداق ئىش قىلىدىغانلىقى، پۈتكۈل ئۇچۇرلار مۇشۇ 46 كروموزومدا ساقلىق يەنى. پۈتۈن ئۇچۇرلىرىمىز ئاشۇ يەردە. شۇ يەردە ساقلانغان يەنى. ئەلۋەتتە، ئاشۇ يەردە ساقلانغان. بۇ سېغىزدىن ئۇ ئىنساننى تاپالىدى دېگەن گەپ ئەمدى ئىنساننىڭ تۈكۈرۈكى شۇ سېغىزغا قالغانلىقىمۇ، سېغىز ئىنساننىڭ جىسمىدىن بىر پارچە ئەمەس. مەسىلەن، سېغىز ئىنساننىڭ جىسمىدىن بىر پارچە ئەمەس، ئەمما، يەنى، ئېپىتېل ھۈجرىلىرىمىز دەپ بىر ھۈجرە بار. بۇ ۋۇجۇدنىڭكى تىش قىسىملىرىدىكى ھۈجرىلىرىمىزچۇ. مەسىلەن، سېغىزنى چاينىغان چاغدا بۇ ھۈجرىلىرىمىز توختىمايدىن چۈشىدۇ. يەنى توختىماي تۆكۈلىدۇ يەنى. تۆكۈلگەندىن كېيىن سۇيۇقلۇق يەنى. سۇيۇقلۇق. سۇيۇقلۇق بىلەن باراۋەر تۆكۈلىدۇ. سېغىزىمىزدىمۇ ئاشۇ ئاغزىمىزدىكى ھۈجرىلىرىمىز قالغان بولسا، شۇ سېغىزدىن ئاشۇ ھۈجرىنى ئەپ تۇرۇپ، DNAسىنى كۆرگىلى بولىدۇ. سۇبھاناللا. شۇ شەكىلدە. بىر كۆرۈرمىنىمىز سوئال سوراپتۇ، تېلېفوندىكى رەسىملىرىمىزدىن كۆز ئەۋرىشكىسىنىمۇ ئالالايدىغان تېخنىكا بارمۇ؟ تېلېفون ئىنساننىڭ بىر رەسىمى. ھېچبىر نەرسە چىققان بىر رەسىم بار. رەسىمدىكى ئېنىق چىققان بىر رەسىم بار بولسا، ئۇنىڭ كۆز ئەۋرىشكىسىنى ئالالايدىغان تېخنىكا بارمۇ دەپتۇ. بار. بىز بۇ بىلىمگە مورفومېترى دەيمىز. مورفومېترى شۇ شەكىلدە، يەنى دۇنيادا بىر-بىرىگە ئوخشايدىغان ئىنسانلار جىق، مەسىلەن، بوي، تاقى-تۇرقى ياكى بولمىسا بىر-بىرىگە ئوخشايدىغان جانلىقلار جىققۇ. مەسىلەن، بىر بېلىقنى مىسالغا ئالغان بولساق، بىر بېلىق بىلەن باشقا بىر بېلىق ئىككىسى ئوخشىمايدىغان بىر تۈر بولسىمۇ، بىر-بىرىگە ئوخشايدۇ. بۇنى ھەل قىلىش ئۈچۈن، يەنى بىلىم ئىنسانلىرى، يەنى ئالىملار مورفومېترى دېگەن بىر بىلىمنى ئىجاد قىلدى. بۇ مورفومېترى يۈزىمىزنىڭ چىراي شەكلى، كۆزىمىز ياكى بولمىسا بەدەن شەكلىمىزنى قانداق ھېسابلايدىغانلىقى توغرىسىدا. مەسىلەن، كۆز ئەۋرىشكىسى ئالىدىغان چاغدا كۆزنىڭكى تام ئورتىسىدا، يەنە بىر كۆزنىڭ ئورتىسىغا قەدەر بىر سىزىق تارتىدۇ. سىزىق تارتىدۇ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئېڭەككە قەدەر بىر سىزىق تارتىدۇ. ئېڭەكنىڭ ئاستىغا بىر سىزىق تارتىدۇ. ۋە شۇ خىل شەكىلدە پېشانىنىڭ ئۈستىدىن بىر سىزىق تارتىدۇ. شۇ خىل شەكىلدە سىزىق تارتىپ تۇرۇپ، ماتېماتىك سەل فورمۇلىلىرى بار ئۆزىنىڭكى. شۇ فورمۇلىلىرىغا چۈشۈرۈپ تۇرۇپ، مەسىلەن، ئىنساننىڭكى كۆزنىڭكى ئارىلىقلىرى، كۆزنىڭكى قانچىلىك چوڭلۇقىنى، قانچىلىك كىچىكلىكىنى ياكى بولمىسا يۈز شەكلىنىڭ قانداقلىقىنى ھېسابلاپ چىققان بولىدۇ. ھازىرقى، مەسىلەن، ئەقلىي ئىقتىدارلىق چىراي تونۇش سىستېمىلەر دەيمىز. بۇلارنىڭ ھەممىسىنىڭكى ئاساسىدا مورفومېتر دېگەن بىلىم بار. بۇ بىلىم مەخسۇس جانلىقلارنىڭكى تاشقى كۆرۈنۈشىگە مۇشۇ خىل ھەر خىل سىزىقلارنى تارتىپ ۋە بۇ سىزىقلارنىڭكى مۇساپىلىرىنى، ئۇزۇنلۇقلىرىنى ئۆلچەپ تۇرۇپ، يەنى ۋۇجۇد شەكلىنىڭ قانداق ئىكەنلىكىنى ئۆگەنگىلى بولىدىغان بىر تېخنىكا. خوش. گۈزەل. خوش، ئۇنداق بولسا مەن ھېلىقى نېمىدىمۇ، مەسىلەن، ئەگەردە بۇ پەن مۇشۇ تەرەققىي قىلىۋەرسەم، بىر ۋاقتىدا نەدە كۆردۈم يا بىر ماقالىدە ئوقۇدۇممۇ نەچچە يىل ئالدىدا. مەسىلەن، مۇشۇ تەرەققىي قىلىۋەرسە، ھازىر مەسىلەن نۇرغۇن قاتناش ۋەقەسى، مەسىلەن، ئىنسانلارنىڭكى يا چىرايى بۇزۇلۇپ كېتىدىغان ئىشلار بار، يا بۇرنى ئۈزۈلۈپ كېتىدىغان، قۇلىقى نېمە بولۇپ كېتىدىغان. بۇنداق نەرسىنى گېن مۇشۇ تەرەققىي قىلىۋەرسە، شۇ گېندا ئويناش ئارقىلىق ئىنسان بەدىنىگە، چۈنكى ھەر بىر ئۇچۇردا بىر DNAدا، مەسىلەن، بۇرۇننىڭكى پۈتۈن ئۇچۇرلىرى بار-دە ئۇنىڭ ئىچىدە. شۇ بۇرۇنغىلا بۇرۇننى شەكىللەندۈرىدىغان DNAنى ئويناپ ئىنسان بەدىنىگە سالغان ھامان، شۇ بۇرۇن ئىنساننىڭ بۇرۇنقى قانداق بۇرۇن بولسا شۇنداق چىقىدۇ دېگەن نەرسىنى بىر يەردە كۆرگەندەك ئېسىمدە بار. ئەلۋەتتە، بۇ ھازىر نەزەرىيەدە مەۋجۇت بولغان بىر ئىش. يەنى ئەمەلىيەتتە تېخى ئەمەلگە ئاشمىدى. ئەمما بۇ خىل ئىشلار مەۋجۇت، يەنى نەزەرىيەدە. خوش. بۇ قانداق بولىدۇ دېگەن چاغدا، مەسىلەن، پۈتۈن گېنېتىك ئۇچۇرلىرىمىز، مەسىلەن، ھەر بىر ھۈجرىمىزدە بار دېدۇق. ئەمما كۆپىيىدىغان ھۈجرىلەر غول ھۈجرە دەيمىز، مەسىلەن. بۇلار، مەسىلەن، بىر ھۈجرىدە، يالغۇز بىر ھۈجرىدە، بىر غول ھۈجرىدىن بىر پۈتۈن بىر ئورگان ياساپ چىققىلى بولىدۇ. ئەمما نورمال ھۈجرىدىن ياساپ چىققىلى بولمايدۇ، پەقەت غول ھۈجرە بولۇشى كېرەك. ئۇ نەدە ئىنساننىڭكى؟ غول ھۈجرە، مەسىلەن، ئەگەر دىققەت قىلساق، مەسىلەن، تىرناقلىرىمىز ئۇزىرايدىغۇ. كېسىپ تۇرىمىز ۋە توختىماي ئۇزىرايدۇ، مەسىلەن. ياكى بولمىسا تېرىلىرىمىز تۆكۈلۈپ تۇرىدۇ. ئەمما يەنە ئۈستىگە تېرە چىقىدۇ، شۇنداققۇ؟ خوش. غول ھۈجرە، مەسىلەن، تېرىدىكى غول ھۈجرە تام ئېپىتېل ئىلە باغلانما توقۇلمىسىنىڭ ئارىسىدا، شۇ يەردە بىر-بىرىگە سىقىشتۇرۇقلۇق بولىدۇ. مەسىلەن، ئورگان توغرىلىق بىر غول ھۈجرە بولغان بولسا، ئۇ ئورگانىمىزدا بولىدۇ. يەنى بۇ خىل شەكىلدە. مەسىلەن، بوۋاقكەن، بوۋاقكەن دېمەيلى، ئەمبرىيوكەن دەيلى، مەسىلەن. يەنى تېخى تۆرەلمىدىكەن. بۇ يالغۇز بىر ھۈجرىدىن توختىماي ھۈجرە بۆلۈنۈپ تۇرۇپ، بۇلار غول ھۈجرىلەر مەيدانغا كېلىدۇ. ۋە مەسىلەن، مېنىڭ ئەگەر ئۆپكەمنى مىسالغا ئالغان بولسام، يالغۇز بىر تال ھۈجرىدىن، بىر تال غول ھۈجرىدىن مېنىڭ ئۆپكەم ياسىلىدۇ. ھە، شۇ ھۈجەيرىنىڭ ئىچىدىكى بىر تالدا ئۆپكە، يەنە بىرسىدە بۆرەك، يەنە بىرسىدە كۆز. يەنە بىرسىدە كۆز. يەنى بۇ شەكىلدە. يەنى دېمەك، ئاشۇ ئۆپكە ياسىلىدىغان ھۈجرىدە ئوينىيالىسا، ئۆپكىسى چاتاق ئادەمگە شۇ ھۈجەيرىنى بەرسە، ياسىلىدۇ دېگەن گەپ يەنى. ئەلۋەتتە. يېڭىدىن بىر ئۆپكە بولغاندەك يەنى. ئەلۋەتتە، بۇ نۇرغۇن ئىنسانلار ھازىر مۇشۇ تېخنىكىنىڭ ئۈستىدە تەتقىقات قىلىۋاتىدۇ. چۈنكى، يەنى بىر تال ھۈجرىنى ئالغاندىن كېيىن، غول ھۈجرىنى. بۇ غول ھۈجرىدىن تەجرىبىخانىدا بىر ئورگان ياسىيالايسىز. يەنى سىز خىيال قىلىپ بېقىڭ. يەنى تەك بىر تال ھۈجرىدىن بىر ئورگان مەيدانغا كەلتۈرىسىز. ئەمما بۇنىڭ ئۈچۈن تېخى تېخنىكىلار بار-دە، ئاينى. شۇ خىل شەكىلدە بولىدۇ. يەنە توختىلىپ ئۆتۈپ كېتىدىغان بىر نېمەم، بۇ ئالتىنچى مەزمۇن ئۈستىندە. كېيىن قانداق رېزىنت يەتتىنچى مەزمۇن، ئاينەن. مەسىلەن، بۇ ئورگان كۆچۈرۈشتىمۇ ناھايىتى ئىشلىتىدىغان بىر دەل مۇشۇ خىتاينىڭ ھازىر ۋەھشىي ئەلۋەتتە. مەسىلەن، گېن ئامبىرى دەيمىز. مەسىلەن، بىر ئورگان بەرگۈچى كېلىدۇ. مەسىلەن، ئوتتۇرا شەرقتىن بىر ئورگان بەرگۈچى كەلدى. دېدىكى، ماڭا بىر ھالال ئورگان دەپ بەر، خىتايغا. ئورگان ئالغۇچى. ھە، ئورگان ئالغۇچى. خاتا سۆزلىدىم، ئورگان ئالغۇچى. كېلىپ دەيدىكى، ماڭا بىر ھالال ئورگان دەپ بەر. خىتايلار ئادەمنىڭكى گېنىنى ئالىدۇ ۋە گېن ئامبىرىدا ئاختۇرىدۇ. مۇشۇ ئادەمنىڭكى، مەسىلەن، بۆرەك ئالماشتۇرماقچى بولغان بولسا، بۇ بۆرىكىگە ماس كېلىدىغان بۆرەك چىمدى بار. گېن ئامبىرىدا ئاختۇرىدۇ. بۇنى ئاختۇرۇش ئۈچۈن ھەتتا 1 مىنۇت ۋاقىت كەتمەيدۇ. يەنى بىر قانچە سېكۇنت ئىچەرىسىندە پۈتۈن ئىنسانلارنىڭكى گېن، مىللىتىمىزنىڭ پۈتۈن گېن ئامبىرىدا ئاختۇرۇپ چىقىدۇ بۇنى. ئاختۇرۇپ چىققاندىن كېيىن دەيدىكى، ما ئىنساننىڭكى، مەسىلەن، بۆرىكى، يەنى بۇ ئورگان ئالغۇچىنىڭكىگە ماس كېلىدىكەن. يەنى ئورگان ئالغۇچىنى، ئورگان بەرگۈچىنى تاپىدۇ. ئادەمنىڭكى ئورگانىنى ئېلىپ، ئورگان كۆچۈرۈش، يەنى كېيىنكى ئىشلەملەرگە ئۆتىدۇ. يەنى بۇنى يالغۇز-يالغۇز ھەممە ئادەمنىڭكى قېنىنى ئۆلچەپ تۇرۇپ، نېمە دەيمىز، گېنىنى شۇڭا ئۆلچەپ تۇرۇپ ئېلىۋاتىدۇ ھازىر بىزنىڭ ئۇيغۇرلارنىڭكى. ئەلۋەتتە، مەن شۇنى ئويلاۋاتىمەن، ھە. چۈنكى، يەنى، مېنىڭكى پىكرىم بۇ شەكىلدە. يەنى بۇنى ناھايىتى ئىشقا كېلىدىغان ئىش، چۈنكى بۇ گېن ئامبىرى قۇرۇش. يەنى ھەممە ئادەمنىڭكى گېنىنى يالغۇز ئېلىشىڭىزنىڭ ھاجىتى يوق. پەقەت گېن ئامبىرىنى قۇرىسىز، ئورگان بەرگۈچىنىڭ گېنىنى ئالىسىز، ئورگان ئالغۇچىنىڭ گېنىنى ئالىسىز ۋە پۈتۈن گېن ئامبىرىدىن ئورگان بەرگۈچىنى ئىزدەيسىز. بۇ خىل شەكىلدە بولىدۇ. سۇبھاناللا. يەنى ئۇلارنىڭكى ھەم تەننەرخىنى ئازايتىدۇ، خىتايلار ئۈچۈن، ھەم سۈرئەت تېزلىشىدۇ بۇ خىل تېخنىكا بىلەن. ھە. DNA دېگەن نېمە دېگەنگە ئابايتاغا سۆزلەپ بولدۇق بەلكىم. ئەلۋەتتە. ئۇنىڭدىن بۇ DNA مەيدانغا كېلىدىغان تىمىن، بۇ ئۇقۇملارنى ئادېنىن، سىتوسىن ۋە گۇئانىن قاتارلىقلار نېمىلەر دېگەنگە چۈشەنچە بېرىش كېرەكمۇ ياكى؟ مەنچە بىر قىسقا بىر چۈشەندۈرۈش بېرىپ ئۆتەي. ئادېنىن، گۇئانىن، تىمىن، سىتوزىن، بۇلار DNA زەنجىرىنى مەيدانغا كەلتۈرىدىغان ئاساسلىق ئامىللار. يەنى شۇنداق قىلىپ، شۇنداق بىر شەكىلدە سۆزلەيمەن، 90% جانلىنىڭكى، مۇشۇ دۇنيادا ياشىغان DNA، يەنى گېن نېمىسى، گېن ماددىسى DNA بولغان جانلارنىڭكى ھەممىسىنىڭ گېنېتىك شىفىرلىرى مۇشۇ تۆت مولېكۇلا بىلەن ياسىلىدۇ. خوش. بۇلار يەنى ئوخشىمىغان شەكىلدە تىزىلىشى بىلەن، ئۈچىنچى كاربون ئۇچتىن بەشىنچى كاربون ئۇچىغا قەدەر تىزىلىش، ھەر خىل شەكىلدە تىزىلىشى بىلەن ھەر خىل ئاڭلام، مەنالار چىقىدۇ. يەنى بۇ تۆت مولېكۇل پۈتكۈل، يەنى جانلىقلارنىڭكى شەكلىنى، بوي ئېگىزلىكىنى، مورفولوگىيەسىنى، فىزىيولوگىيەسىنى، ئاناتومىيىسىنى كۆرسىتىپ بېرىدۇ. بۇلارنىڭكى پەرقلىق، بىر-بىرىدە ئوخشىمايدىغان بىر شەكىلدە تىزىلىشى بىلەن. يەنى بۇ تۆت مولېكۇل، يەنى پۈتۈن ھاياتلىقنىڭكى شىفىرى دېيەلەيمىز ئەسلىدە. يەنى مۇشۇنى ئوقۇشنى ئۇققان كىشى، يەنى بىر جانلىقنىڭكى ياكى بىر ھايۋان بولسۇن، بىر ئىنسان بولسۇن، قايسى خىل شەكىلدە، مەسىلەن، قايسى خىل شەكىلدە چوڭ بولىدۇ ياكى بولمىسا قانداق ئالاھىدىلىكىگە ھەممىسىنى ئۇققىلى بولىدۇ. يەنى مەقسەت مۇشۇ گېنېتىك شىفىرنى ئوقۇشنى ئۇقماق. خوش. كېيىنكى سوئالغا كېلەيلى. خىتاينىڭ ئەمدى، بىز بۇنىڭغا جاۋاب بېرىپ بولغاندەك، ئەمدى ئۇيغۇرلارنىڭ DNA ئۇچۇرلىرىغا ئىگە بولۇشى نېمىدىن دېرەك بېرىدۇ دېگەنگە ئاباي جاۋاب بېرىلىپ بولدى دەپ قارايمەن. ئەمدى مۇتاتسىيونىك ھۇجۇم. مۇتاتسىيونىك ھۇجۇم، ئاباي بىراز تىلغا ئېلىپ ئۆتتىڭىز، مۇشۇنى بىراز ئاچساق. مۇتاتسىيونىك ھۇجۇم، يەنى باشتا مۇتاتسىيون دېگەن سۆزنى ئاڭلىتىپ ئۆتەي. مۇتاتسىيون دېگەن گەپ، مەسىلەن، بىزنىڭكى خروموزوملىرىمىز بار. بۇ پۈتۈن DNAنىڭكى بىر يەرگە كەلگەن شەكلى. DNAلىرىمىز بار، مەسىلەن، خروموزومنىڭ تېخىمۇ ئىچەرىسىگە كىرسەك. يەنى بۇلارنىڭكى بىر خىل شەكىلدە، يەنى ھەر خىل ئامىللار بىلەن شەكىل ئالماشتۇرۇشى ياكى بولمىسا بۇزغۇنچىلىققا ئۇچرىشى مۇتاتسىيون بولىدۇ. مەسىلەن، بۇ مۇتاتسىيونلار سەۋەبلىك ھەر خىل كېسەللىكلەر ياكى بولمىسا ھەر خىل كەمتۈكلۈكلەر مەيدانغا چىقىدۇ. مەسىلەن، داۋن سىندروم دەيمىز، سۋېير سىندروملىرى دەيمىز. بۇ سىندروملارنىڭ ھەممىسى گېنېتىك مۇتاتسىيوننىڭكى نەتىجىسى مەيدانغا چىققان. ئەمدى مەسىلىگە كەلسەك، بۇ مۇتاتسىيون، مەسىلەن، شۇ خىل شەكىلدە ئۆرنەك بېرەي. بۇ راك كېسىلى بارغۇ. راك كېسىلىمۇ ئەسلىدە مۇتاتسىيون سەۋەبلىك مەيدانغا چىقىدۇ. مەسىلەن، بۇ دېئېنئانىڭكى بۇزۇلۇپ كېتىشى سەۋەبلىك. يەنى ھۈجرىلەر، مەسىلەن، ئاق قان ھۈجرىلىرىمىز بار، بەدىنىمىزدە، ۋۇجۇدىمىزدا. بۇ ئاق قان ھۈجرىلىرى، مەسىلەن، بۇ نېمىلەرنى تېپىپ چىقىدۇ؟ يەنى مۇتاتسىيون بولغان ھۈجرىلەرنى تېپىپ چىقىدۇ. بۇلارنى فاگوسىتوز دەيمىز، بۇلارنى يۇيۇتىدۇ، يەنى يېيىۋېتىدۇ. ياكى بولمىسا، بۇلار ئۆزىنى ئۆلتۈرۈۋالىدۇ، ئەگەر مۇتاتسىيون بولسا. ۋە بىز بۇ خىل شەكىلدە، يەنى بىر كۈن ئىچەرىسىندە، يەنى بەش-ئالتە ھۈجرىمىز ياكى بولمىسا 100، 200، مىڭلىغان ھۈجرىلىرىمىز مۇتاتسىيونغا ئۇچرايدۇ. بۇلارنىڭ كۆپىنچىسى ئۆزىنى ئۆلتۈرۈۋالىدۇ ياكى بولمىسا فاگوسىتوز تەرىپىدىن يېيىلىپ كېتىدۇ بۇ ھۈجرىلەر. ئۇنداق بولۇپ يېڭىدىن يەنە پەيدا بولامدۇ ئۇنىڭ ئورنىغا ياكى شۇنىڭ بىلەن؟ ياق. يېڭىدىن پەيدا بولىدۇ. مەسىلەن، ناھايىتى جىق ھۈجرىلەر مۇتاتسىيون بولغان چاغدا بۇنى رېمونت قىلىشقا ئامالسىز قالىدۇ. چۈنكى ئەگەر ئۆزىنى ئۆلتۈرۈۋالسا، نورمال ياشىشى ئۈچۈن تەسىر كۆرسىتىدۇ. بۇ خىل سەپەردە ھۈجرە ئۆلۈشنى رەت قىلىدۇ. راك ھۈجرىلىرى. ۋە بۇلار توختىماي كۆپىيىدۇ ۋە كۆپىيىش جەريانىدا، يەنى ئەتراپىدىكى ھۈجرىلەرنىڭ بۇزغۇنچىلىققا ئۇچرىدۇ ۋە بۇ خىل شەكىلدە ۋۇجۇدنىڭكى، بەدەننىڭكى بىر يەردىن پۈتكۈل بەدەنگە تارقايدۇ. ۋە راك كېسىلى مۇشۇ خىل سەۋەبلىك. ۋۇخەن ۋىرۇسى ھەققىدىمۇ خەۋەرلەر نۇرغۇنلىغان گەپلەر بولۇپ كەتتى، مەسىلەن، مۇتاتسىيونغا ئۇرامىش دەپ، مەسىلەن. مۇتاتسىيونغا ئۇچراپتۇ. ئەلۋەتتە. ناھايىتى ياخشى بىر سوئال سورىدىڭىز. ۋىرۇس ناھايىتى ئاسان شەكىل ئالماشتۇرىدۇ. يەنى بىزدە ئىنسانلارنىڭكى بىر گېنى ئۆزگەرمىسى ياكى بولمىسا باشقا بىر ھايۋاننىڭكى بىر گېنى ئۆزگەرمىسى ناھايىتى تەس بولسا، ۋىرۇسلاردا ئۇنداق ئەمەس. ۋىرۇسلار، قوناق ھۈجرە دەيمىز. مەسىلەن، سىز ئۆزىڭىزگە ئائىت بولمىغان بىر يەردە بىر كېچىنى ئۆتكەزسىڭىز، قوناپ قالدى دەيدىغۇ ئۇيغۇرچىدە. قوناق ھۈجرىمۇ شۇ ئاڭلامغا كېلىدۇ. ۋىرۇس بىر ھۈجرىگە تۇتۇنىدۇ، تۇتىدۇ بىر ھۈجرىنى. ۋە ئۆزىنىڭكى گېنېتىك ئۇچۇرلىرىنى ھۈجرىگە ئاتىدۇ، ھۈجرىنىڭ ئىچەرىسىگە. بۇ گېنېتىك ئۇچۇرلىرى ھۈجرىنىڭ ئىچەرىسىندە توختىماي ھەر خىل ماددىلار بىلەن ئۆزىنى كۆپەيتىدۇ. ئۆزىنى كۆپەيتىپ، ھۈجرىنىڭ ئىچەرىسىنى، يەنى بىلدىڭىز، ھۈجرىنىڭ ئىچەرىسىنى بىر زاۋۇتقا ئالماشتۇرىدۇ. يەنى ھۈجرە ياسايدىغان بىر زاۋۇت قىلىپ ئۆزگەرتىپ چىقىدۇ ۋىرۇس. ۋە توختىماي ۋىرۇسلار ئۆزىنى كۆپەيتكەندىن كېيىن، ھۈجرىنىڭ ئىچەرىسىگە پاتماي، بۇلار ھۈجرىنى تېشىپ چىقىدۇ. يەنى بۇ خىل شەكىلدە، يەنى شۇ خىل شەكىلدە بىر ئۆرنەك بېرەي. ئەگەر سىز ۋۇخەندىكى ۋۇخەن كورونا ۋىرۇسى بىلەن يۇقۇملاندىڭىز. ۋە ئاينى ۋاقىتتا بىر زۇكام ۋىرۇسى بىلەن يۇقۇملانغان بولسىڭىز، بۇلار مەسىلەن، ئاينى بىر ھۈجرىگە ھۇجۇم قىلدى دەيلى، ھەم زۇكام ۋىرۇسى، ھەم كورونا ۋىرۇسى. بۇلارنىڭ گېنېتىك ئۇچۇرلىرى ئاينى بىر ھۈجرىدە بولىدىغۇ. خوش. بۇ ھۈجرىلەر، ۋىرۇسلار ھۈجرە ئىچەرىسىندە كۆپەيگەن چاغدا، مەسىلەن، زۇكام ۋىرۇسىدىن بىر پارچە گېننى ئېلىپ ئۆزىگە ئالىدۇ. ياكى بولمىسا زۇكام ۋىرۇسى كورونا ۋىرۇسىدىن بىر پارچە گېننى ئېلىپ ئۆزىگە كېتىۋالىدۇ. شۇنىڭ بىلەن بۇنىڭكى گېنى ئۆزگەرگەندىن كېيىن، چۈنكى ئۇنىڭكى بىر پارچىسى زۇكام ۋىرۇسىدىن كەلگەن. ياكى بولمىسا زۇكام ۋىرۇسىنىڭ بىر پارچىسى كورونا ۋىرۇسىدىن كەلگەن. بۇ خىل شەكىلدە يېڭى ۋىرۇسلار مەيدانغا چىقالايدۇ. يەنى يېڭى ۋىرۇسلارنىڭ مەيدانغا چىقىشى، يەنى ناھايىتى ئاسان بىر شەكىلدە بولىدۇ. بۇ شەكىلدە. پاتوجېنىك ۋە ئانتىجېنىك ھۇجۇم دېگەن نېمە؟ بۇنىڭ پەرقى بارمۇ ئىككىسىنىڭكى؟ پاتوجېن دېگەن گېپىمىز، يەنى بىر ئىنساننىڭكى ساغلاملىقىغا زەرەر بەرگەن ماددىلار دەيمىز. بۇلار خىمىيەلىك ماددا بولىدۇ، باكتېرىيە، ۋىرۇسلار بولىدۇ. بۇلارنىڭ ھەممىسى كەڭ كۆلەمدە بىر پاتوجېن. ئانتىجېن دېگەن گېپىمىز ئىسە، ئانتىجېن دېگىنىمىز بەدىنىمىزنىڭ تېشىدىن كەلگەن ۋە بىزنى كېسەل قىلىدىغان ماددىلار ئانتىجېن بولىدۇ. بۇ ئانتىجېن، مەسىلەن، ۋىرۇس، پارازىت ياكى بولمىسا باكتېرىيە، بۇلارنىڭ ھەممىسىگە پۈتۈنلەي ئانتىجېن دەيمىز. ئەمدى پاتوجېنىك ياكى ئانتىجېنىك ھۇجۇم نېمە؟ مەسىلەن، مەن باياتىن سۆزلەپ ئۆتتۈم. بىر ئۇيغۇر بىلەن بىر خىتاينى يان-يان قويغان چاغدا قايسىنىڭ ئۇيغۇر، قايسىنىڭ خىتاي ئىكەنلىكىنى ئۇقالايمىزغۇ. شۇنىڭغا ئوخشاش، يەنى بىزنىڭ گېنېتىكىمىزدىمۇ بىزنى خىتايدىن پەرقلىق قىلغان نۇرغۇن گېنلىرىمىز بار. مەسىلەن، ئەمدى ھازىر بۇ خىل تېخنىكا نەزەرىيە جەھەتتە، يەنى خىيال قىلىنغان بىر نەرسە. يەنى بۇ بىزنى خىتايدىن پەرق قىلغان گېننى نىشانلاپ تۇرۇپ، بىر ۋىرۇس ياكى بولمىسا بىر باكتېرىيە ياسىغىلى بولىدۇ. ۋە بۇنى مىللىتىمىزگە يۇقۇملاندۇرغان چاغدا پەقەت ئۇيغۇرلارغىلا يۇقىدىغانمىزمۇ؟ پەقەت ئۇيغۇرلارغا يۇقىدىغان. يەنى 60% ئۈنۈملۈك دەيلى. 60%. مەسىلەن، چۈنكى باشقا يەردىن گېن كېلىدۇ ۋە گېنلىرىمىز ئارىلىشىپ كېتىدىغۇ. ھە. مەسىلەن، يەنى بىر ئىنساننىڭغا قارايدىغان بولسىڭىز، ئۇ ئىنسان 100% ئۇيغۇر ئەمەس، مەسىلەن. 60%ى ئۇيغۇردۇر. 40%ى باشقا مىللەتتىن كەلگەندۇر. چۈنكى ئاتا-بوۋىلىرىدىن گېنلىرىمىز كېلىدىغان بولغاچقا. بۇ 60%لىق بىر ئۈنۈم بېرىدۇ. بەزى تېلېفونلاردا بىر ئەپ، پروگراممىلار بار. ئۆزىنى رەسىمىنى تارتىپلا، قانچە پىرسەنت ئۆزىڭىزنىڭ قايسى ئىرققا تەۋە ئىكەنلىكىڭىزنى، ئۆتكەنلەردە بەك ئۇچۇرلار كېلىپ، ئاندىن چىقىدىغان بولۇپ كەتتى. ئۇ ئەسلىدە ئۇ ھەقىقىي راست گەپلەرمۇ ياكى بولمىسا؟ ئۇنى شۇ خىل شەكىلدە سۆزلەيلى. مەسىلەن، خىتايلارغا قارايدىغان بولساق، ئۇلارنىڭ قاپاقلىرى ياپما قاپاق. كۆپىنچىسىنىڭكى. مەسىلەن، قارا تەنلىك ئىنسانلارغا قارايدىغان بولساق، ئۇلارنىڭكى بۇرۇن ياكى كالپۇكى ناھايىتى چوڭ بولىدۇ. ئاشۇنىڭغا قاراپ تۇرۇپ، مەسىلەن، بىر ئىنساننىڭكى قايسى ئىرققا تەۋە ئىكەنلىكىنى پەرەز قىلالايمىز. يەنى بۇ تېلېفوندىكى پروگراممىلاردا پەقەت پەرەز قىلىش ئارقىلىق. پەرەز قىلىش چىقىدۇ. ئەلۋەتتە، پەرەز قىلىش ئارقىلىق. مەسىلەن، بۇنىڭ كۆزى يېپىق قاپاقكەن، بۇ بەلكى خىتايدا ياكى بولمىسا باشقا بىر مىللەتتىن. مەسىلەن، بۇنىڭكى بۇرنى ياكى بولمىسا كالپۇكى چوڭكەن، ئۇ زامان بۇ بىر قارا تەنلىكتۇر. يەنى ئۇ خىل شەكىلدە پەرەز قىلغىلى بولىدۇ. چۈشەندىم. دېمەك، بۇ بىر مىللەتكە ئومۇمىي جەھەتتە ھۇجۇم قىلىدىغان بىر باكتېرىيە ياكى ۋىرۇس ياسىغىلى بولىدۇ دېدىڭىز، مەسىلەن. بولىدۇ. ھەر ئىنساننىڭكى، مەسىلەن، مېنىڭكى DNAم بىلەن سىزنىڭكى، كائىناتتا نەچچە مىليارد ئىنسان بولسا، ھەممىسىنىڭ بىر-بىرسىگە ئوخشىشى مۇمكىن ئەمەسقۇ ئەمدى. ئەلۋەتتە. پەرقلىق ئەمدى ھەممىسى. ئەلۋەتتە. ھەتتا بارماق ئىزلىرىمىزمۇ ئوخشىمايدۇ. قانداقسىكى ئومۇمىي بىر مىللەتكە شۇنىڭغىلا زىيان قىلىدىغان، شۇنىلا ۋەيران قىلىدىغان ۋىرۇسنى قانداق ئىشلەپ چىقىدۇ؟ بۇنا شۇ توغرىسىدا شۇنداق بىر چۈشەنچە بېرەي. بۇ پوپۇلياتسىيون گېنېتىك دەپ بىر بىلىم بار. بۇ بىلىم پەقەت ۋە پەقەت، يەنى بىر جۇغراپىيەلىك بۆلگىدە ياشىغان جانلىقلار ياكى بولمىسا ئىنسانلارنىڭكى گېنېتىكىنى باشقا جانلىقلاردىن قانداق ئالاھىدىلىكى بار ياكى بولمىسا باشقا جۇغراپىيەدە ياشىغان ئىنسانلار بىلەن قانداق ئالاھىدىلىكى بار. مەخسۇس مۇشۇنى تەتقىق قىلىدىغان بىر بىلىم. پوپۇلياتسىيون گېنېتىك بىلىمى. بۇ بىلىمدە، مەسىلەن، ئايرىپ چىقىدۇ. مەسىلەن، ئۇيغۇرلارنىڭكى گېن ئالاھىدىلىكى ماۋۇ، مەسىلەن، خىتايلارنىڭكى گېن ئالاھىدىلىكى ماۋۇ. ھەپسىنى ئايرىپ چىقىدۇ. بۇنى مىسالغا بەرسەك، مەسىلەن، مۇسابىقىلەرگە دىققەت قىلغان بولۇشىڭىز مۇمكىن، يۈگۈرۈش مۇسابىقىسىدە قارا تەنلىكلەر جىق، ئاق تەنلىكلەرگە قارىغاندا. چېمپىيون بولۇش ئېھتىماللىقىمۇ يۇقىرى. مەسىلەن، ئاق تەنلىك، سوزۇش مۇسابىقىسىگە قارىسىڭىز، ئاق تەنلىكلەر جىق، قارا تەنلىكلەرگە قارىغاندا. ئۇلار تېخىدىنمۇ ياخشى سوزۇيدۇ. مەسىلەن، بۇ ئاسىيالىق ئىنسانلارغا قارىسىڭىز، ئۇلارنىڭ ئەقلىي ئىقتىدارى تېخىمۇ يۇقىرى. بۇلارنىڭ ھەپسى، يەنى پوپۇلياتسىيون گېنېتىك ئالاھىدىلىك، يەنى شۇ ياشىغان جۇغراپىيەسىدىكى ئىنسانلارنىڭ گېنېتىك ئالاھىدىلىكى. گېنېتىك ئالاھىدىلىكى بولغانغا ئوخشاش گېنېتىك كەمچىلىكىمۇ بولىدۇ بۇلارنىڭكى. مەسىلەن، بۇ ھەر خىل كەمچىلىكلەرنى تۇتۇپ تۇرۇپ، ئاجىزلىقلارنى تۇتۇپ تۇرۇپ، مەسىلەن، سىز بىلەن مېنىڭ گېنىم پۈتۈنلەي 90% ئوخشىسىمۇ، 10% مەسىلەن ئوخشىمايدۇ. چۈنكى چىراي تەقى-تۇرقىمىز ئوخشىمايدۇ. بۇ خىل شەكىلدە بولىدۇ. ئەمما، يەنى، سىز ئۇيغۇرسىڭىز، مەسىلەن، مەنمۇ ئۇيغۇرسام، يەنى بىزنى ئۇيغۇر قىلغان، يەنى باشقا مىللەتلەردىن پەرقلىق قىلغان بىر گېنىمىز بار دېمەكتۇر. يەنى بىر ئۇيغۇرنى، مەسىلەن، باشقا چەت ئەلدىكى ئىنسانلارنىڭ ئىچىدىن تېپىۋالالايسىز، مەسىلەن، ماۋۇ ئۇيغۇركەن دەپ. ئەگەر بىز بۇنى كۆرۈپ ئۇقالىغان بولساق، بۇ گېن جەھەتتىمۇ، يەنى ئۇيغۇرلارنى باشقا مىللەتتىن پەرقلىق قىلغان بىر گېنىمىز بار دېمەكتۇر. مەسىلەن، ئەگەر شۇ گېنىمىزنى نىشانلاپ تۇرۇپ بىر ۋىرۇس ياكى بىر باكتېرىيە ياسالغان بولسا، ئۇ ۋىرۇس باكتېرىيەمۇ شۇ گېنغا ھۇجۇم قىلىشى مۇمكىن. ئەمما، يەنى بۇ شۇ ئانلىق پەقەت بىر نەزەرىيە، يەنى چۈنكى بۇ خىل قورال، يەنى ھېچ ئىشلىتىلىپ باقمىدى جەڭ مەيدانىدا. بۇنى پەقەت بىر نەزەرىيە دەپ سۆزلىدىم. لېكىن ئەمدى خىتاينى ھەممىمىز ئۇقىمىز، يەنى. بۇنداق قوراللارنى ئىشلەتمەيدۇمۇ دېگىلى بولمايدۇ. تامام. خوش، ئەمدى بۇ ئىككىسىنىڭ پەرقىنى بىلگەن بولدۇق. كرىسپىر-كاس 9 تېخنىكىسى دېگەن نېمە بۇنى ئەمدى؟ ئەڭ تەرەققىي قىلىۋاتقان نەرسە دېدىڭىز بۇنى. ئەۋەت، ھازىرقى پۈتكۈل ئالىملارنىڭكى دىققىتى مۇشۇ تېخنىكىدا. يەنى بۇ تېخنىكىنى ئاددىي بىر شەكىلدە سۆزلەيدىغان بولساق، بۇ بىر قەلەم بىلەن قېرىنداشقا ئوخشاتساق بولىدۇ. بۇ قەلەم بىلەن قېرىنداش نېمە ئىش قىلىدۇ دېگەندە، مەسىلەن، بىر ئىنساننى سۆزگە ئالغان بولساق، بۇ ئىنساننىڭكى چېرتيوژىنى ئۆزگەرتكىلى بولىدۇ. مەسىلەن، بىر تۆرەلمە بار دەيلى، زىگوت بىر ھۈجرە. خوش. بۇ تۆرەلمىنىڭ گېنىنى ئۆزگەرتىپ تۇرۇپ، مەسىلەن، ئادەم راك كېسىلى بولمايدىغان، ياكى بولمىسا بىر ۋىرۇس، باكتېرىيە بىلەن يۇقۇملانمايدىغان، ياكى بولمىسا 2 مېتىر بويى بار، سېرىق چاچلىق، قارا چاچلىق، ھەممىسىنى شەكىللىنىشتۈرۈپ، ھەممىسىنى شەكىلنى، يەنى ھەممىسى نەرسىنى يازغىلى بولىدۇ. چۈنكى بۇ تېخنىكا بىلەن، يەنى خالىغان بىر گېنىمىزنى ئۆزگەرتىپ ياسىيالايمىز. كرىسپىر تېخنىكىسىنىڭكى، يەنى ھەممە پۈتۈن ئىنسانلارنىڭكى، بىلىم ئىنسانلىرىنىڭكى، ئالىملارنىڭكى بۇ تېخنىكا ئۈستىدىن تەتقىق قىلىشىدىكى مەقسەت مۇشۇ. كەلگۈسىدە ئۇنداق بولسا، بۇ دېگەن گەپ ئەمدى ئاتا-ئانىلار تۇرۇپ كومپيۇتېرنىڭ ئالدىغا كېلىپ، بىر سۈرەتلەرنى تاللاپ، مېنىڭ بالام، مەسىلەن، چوڭ بولغاندا مۇشۇنداق شەكىللىك بىر ئىنسان بولسۇن دەپ، ھەممىنى ئالدى بىلەن لايىھەلىۋېلىپ بولىدۇ دېگەن گەپمۇ بۇ ئەمدى؟ ئەلۋەتتە، بۇ نەزەرىيە جەھەتتە ھازىر مۇمكىن. يا، بۇنىڭ ئۈستىدە تەتقىقات قىلىۋاتىدۇ يەنى. تەتقىقات قىلىۋاتىدۇ. مەسىلەن، ئۇ خىتايدىكى خې جيەنكۈي دېگەن ئالىم. ئۇ ئالىممۇ مۇشۇ ئۈستىدە تەتقىقات قىلغان ۋە بۇ بىر بوۋاق ياسىدى. يەنى راك كېسىلى، بەدىنى راك كېسىلى بولۇشنىڭ ئالدىنى ئالالايدۇ، مەسىلەن، ئۇ بوۋاقلاردا. ئەمما خىتاي نەگە ئاپاردى ئۇقمايمىز، يوق بولۇپ كەتتى ئۇلار. بوۋاقلارمۇ يوق، نېمىدە. ئوتتۇرىدا يوق. ئوتتۇرىدا يوق، ئاينى. سۇبھاناللا. يەنە بىراز ئەگەر كرىسپىر-كاس 9. بولدى. بۇ توغرىسىدا، مەسىلەن، شۆھرەت مۇتەللىپنىڭكى تەتقىقاتىمۇ بارتى. بۇ ئەسلىدە كرىسپىر-كاس 9 تېخنىكىسىدا ئەڭ ئالدىنقى قاتاردا تۇرغان ئالىملارنىڭ بىرسى شۆھرەت مۇتەللىپتۇر. شۆھرەت مۇتەللىپ، ئەڭ باشتا شۆھرەت مايمۇن مۇتەللىپ ھۈجەيرىسىدىن بىر نەرسە ئەلۋەتتە، غول ھۈجەيرىسىنى ئۆزگەرتكەن، ئەمبرىيو زىگوتنى ئۆزگەرتتى. ئۇنىڭدىن كېيىن، يەنى ئامېرىكىدا قانۇنلار تېخىمۇ چىڭ ئۇقۇسىز، ئەركىن بىر دۆلەت، يەنى خالىغانچە مەن بىر ئىنساننى ياساپ چىقىمەن دەپ ياسىغىلى بولمايدۇ. پەقەت زىگوتتا ياسايسىز ۋە تەجرىبە ئۇتۇقلۇق بولدىمۇ بولمىدىمۇ، بۇنى بىر سىناپ باقىسىز. ئەگەر ئۇتۇقلۇق بولغان بولسا، زىگوت ئاشۇ يەردە كۆيدۈرۈلۈپ يوق قىلىنىدۇ. يەنى بۇنىڭدىن بىر بوۋاق ياساپ چىقىرىپ نېمە قىلمايدۇ. چۈنكى بۇ قانۇنغا خىلاپ بىر نەرسە. ئەمما خىتايلاردا مەسىلەن، بۇنى ئىنسانلار، مەسىلەن، مۇشۇنى تەتقىقات قىلىشتىكى سەۋەب كەلگۈسىدە نېمە ئۈچۈن، نېمىگە ئىشلىتىدۇ، مەسىلەن، بۇ تەتقىقات؟ كەلگۈسىدە، يەنى بۇ بىراز فانتازىيەلىك بولۇپ قالىدۇ، لېكىن شۇنداق بولسىمۇ ئەمدى مۇشۇ كرىسپىر تېخنىكىسىنى ئىشلىتىپ نېمە ئىش قىلالايدىغانلىقىنى بىر دەپ بېرەي. كرىسپىر تېخنىكىسىنى ئىشلىتىپ، دەرىجىدىن تاشقىرى ئىنسانلار ياساپ چىققىلى بولىدۇ. مۇمكىن، يەنى ئىنسانلار، مەسىلەن، قېرىش سۈرئىتى ناھايىتى ئاستا. مەسىلەن، بىز 50 ياش، 60 ياش كەلگەندە قېرىپ كېتىمىز. ئۇلار، مەسىلەن، بەلكى 80 ياش، 90 ياش كەلگەندە قېرىشقا باشلىشى مۇمكىن. بۇ خىل ئىنسانلارنى ياكى بولمىسا كېسەل بولمايدىغان، ياكى بولمىسا دەرىجىدىن تاشقىرى كۈچلۈك ئىنسانلارنى ياساپ چىققىلى بولىدۇ. يەنى بۇ تېخنىكىنى ئىشلىتىپ تۇرۇپ. ھازىرقى دۇنيانىڭ نەزىرىمۇ مۇشۇ تېخنىكا ئۈستىندە. ياكى كېسەل داۋالاشتا غايەت زور بىر نېمە بولىدۇ. ئەلۋەتتە. يەنى ئەسلىدە كېسەل بىلەن گېننىڭ ئالاقىسى يوق دەيمىز، لېكىن زىچ بىر مۇناسىۋىتى بار. چۈنكى پۈتۈن كېسەللەرگە مۇداپىئە قىلىدىغان سىستېمىمىز ئىممۇنوت سىستېمىمىز. ئەگەر ئىممۇنوت سىستېمىمىز تېخىدىن كۈچلۈك بولسا، يەنى بىز كېسەل بولۇشنىڭ ئالدىنى ئالالايمىز، مەسىلەن. يەنى بۇ خىل تېخنىكىلار مەيدانغا چىققان بولىدۇ كرىسپىر-كاس 9 تېخنىكىسى بىلەن. ھازىرقى، يەنى ئەڭ مۇھىم، يەنى ئىلىم-پەن ساھەسىنى تىترەتكەن بىر تېخنىكا دېيەلەيمىز بۇ تېخنىكىنى. ھەي، ئاللاھىم، يا رەببىم. دېمەك، نۇرغۇن ئىشلار بار. DNA ئۇچۇرلىرىمىزنى ئەمدى كىمگە ۋە قانداق ۋاقىتتا بېرىشكە بولىدۇ دەيلى؟ مەن بۇ سوئال توغرىسىدا DNA ئۇچۇرلىرىمىزنى بېرىشنى لايىق تاپمايمەن. چۈنكى، يەنى DNA ئۇچۇرلىرىمىز بىزنىڭ ئارتۇقچىلىقىمىز ھەم كەمچىلىكىمىزنىڭ ھەممىسىنى كۆرسىتىپ بېرىدىغان بىر ئۇچۇرلاردۇر. مەسىلەن، بىر يالغۇز بىر كىشى ئۈچۈن مىسالغا ئالساق، ئۇ كىشىنىڭكى، يەنى قايسى خىل كېسەللىكلەرگە ئاسان مۇپتىلا بولىدىغانلىقى. ئەگەر پۈتۈن بىر مىللەت ئۈچۈن مىسالغا ئالساق، بۇ مىللەتنىڭكى ئاجىزلىقىنى ھەممىسىنى كۆرسىتىپ بېرىدۇ. مەسىلەن، بۇ ئۇچۇرلارنىڭ توپلىنىشى زاتەن خاتا بىر ئىش. ۋە بۇ ئۇچۇرلارنى باشقىلارغا بېرىشكىمۇ قەتئىي بولمايدۇ دەپ قارايمەن. چۈنكى كىمنىڭكى دوست، كىمنىڭكى قاچان دۈشمەن بولىدىغانلىقىنى ئۇقمايمىز. يەنى باشقا بىرسىگە ئەگەر بۇ ئۇچۇرلارنى ئېلىپ باشقا بىرسىگە بەرگەن چاغدىمۇ، ئۇلار باشتا دوستچە ياردەم قىلغان بىلەن كېيىنكى ۋاقىتلاردا بىزگە دۈشمەن بولۇش ئېھتىماللىقى بار. يەنى بۇ تېخنىكىنى ئىشلىتىپ تۇرۇپ. شۇڭا بۇ ئۇچۇرلىرىمىزنى توپلىنىشىمۇ خاتا ۋە بۇ ئۇچۇرلارنىڭ باشقا بىرسىگە بېرىلىشىمۇ خاتا بولۇپ قالىدۇ. دېمەك، ھازىر، مەسىلەن، خىتايدىن باشقا بۇنداق رەسمىي دۆلەت شەكلىدە توپلاۋاتقان بىر دۆلەت يوق دېگەن گەپ يەنى. يوق. ئەمما مەسىلەن، ئىنسانلار شەخسىي شىركەتلەرگە تىزىملىتىپ تۇرۇپ، مەسىلەن، ئۆزىنىڭكى قايسى ئىرقتىن كەلگەنلىكىنى ئۆگىنىش ئۈچۈن، مەسىلەن، ئۇلار ئەۋرىشكە بېرىدۇ، گېن ئەۋرىشكىسىنى. ئۇ خىل شەخسىي شىركەتلەر بار. ئەمما ئۇلارنىڭ ھەممىسى ئىنساننىڭ رازىلىقىنى ئەپ تۇرۇپ قىلىدۇ. يەنى ئىنسانلار رازىلىقىنى بېرىپ، باشقىلارغا بەرمەيمىز دەپ. ھە، باشقىلارغا بەرمەيمىز دەپ، ئۇنىڭدىن كېيىن ئۇلار مەن ئۆزۈمنىڭكى قايسى ئىرقتىن كەلگەنلىكىنى ئۆگەنگۈم بار دەپ تۇرۇپ بېرىدۇ. ئەمدى بۇ كەڭ كۆلەملىك گېن توپلاش ئۇچۇرى ھازىرغا قەدەر خىتايدىن باشقا ھېچبىر يەردە يوق. چۈنكى بۇ قانۇنسىز بىر ئىشتۇر. يەنى ھۆكۈمەتنىڭكى ئىنسانلارنىڭكى گېن نومۇرىنى ئىشلىتىپ تۇرۇپ قانداق رەزىل پىلانلارنى قىلىشى ھېچكىمنىڭ ئەقلىگە كىرىپ چىقمىغاچقا، شۇڭا بۇ قورقۇنچلۇق بىر ئىش. گېن ئۇچۇرلىرىنى باشقىلارغا بېرىش ياكى بولمىسا ئومۇميۈزلۈك گېن ئۇچۇرلىرىنى توپلاش قاتارلىقلار. خوش. ئاندىن كېيىن بۇ نورمالدا بېرىشكە بولمايدۇ دېدىڭىز، بەرمەسلىكىمىز كېرەك دېدىڭىز. نورمالدا، مەسىلەن، بىزنىڭ بىر تال چېچىمىز ياكى ھەرقانداق نەرسىمىزدىن بىزنىڭ گېنىمىزنى بىلەلەيدۇ دېدىڭىز. ئۇنداق بولسا، دۈشمەنلەر ئالماقچى بولسىمۇ، بۇنى ئېلىشمۇ ئاسان دېگەن گەپتە ئەمدى. بۇ مانداق، ئەگەر، مەسىلەن، بىر كىشىگە دۈشمەن بولسىڭىز، يەنى ئۇنىڭكى بىر تال چېچىنى ئېلىشىڭىز يېتەرلىك بولىدۇ. ئەگەر بىر مىللەتكە دۈشمەن بولسىڭىز، يەنى سىز پەقەت ۋە پەقەت 100 ئادەمدىن ئەۋرىشكە ئېلىپلا، مەن پۈتۈن بىر مىللەتنىڭكى گېنىنى ئۇقتۇم دېيەلمەيسىز. بۇنىڭ ئۈچۈن، يەنى، 20-30 مىليون ئىنساننىڭكى DNA ئۇچۇرىغا ساھىب بولۇشىڭىز كېرەك. يەنى پۈتۈن بىر مىللەتنىڭكى ھەممىسىنىڭكى گېنىنىڭ ئالاھىدىلىكىنى، ئاجىزلىقىنى ئۆگىنىش ئۈچۈن. يەنى ئەگەر بىر كىشىگە دۈشمەن بولسىڭىز، پەقەت بىر تال چاچ ئېلىشىڭىز يېتەرلىك. ئەمما پۈتۈن ئىنسانلار، پۈتۈن بىر مىللەت سۆز كونىسى بولسا، مەسىلىگە كەلگەن چاغدا، بىر مىللەتنىڭكى 30 مىليون ئىنساننىڭكى چېچىنى توپلاش مانتىقلىق بىر ئىش ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن، يەنى، قان ئەۋرىشكىلىرى ياكى بولمىسا تېخىمۇ ئۈنۈملۈك بولغان توقۇلما ئېلىش قاتارلىقلارنى ئىشلىتىپ تۇرۇپ، گېنېتىك ئۇچۇرنى توپلاشقا بولىدۇ. دېمەك، خىتاينىڭ قىلىۋاتقىنى ھەقىقەتەن، يەنى، قانچىلىك رەزىل بىر ئىش ئىكەنلىكى ئوتتۇرىغا. ئەلۋەتتە، ئەلۋەتتە. ئېنىقلام چىقىپ تۇرىدىكەنغۇ بۇ نەرسىلەرنى. خوش، ئەمدى شۇ بىيوخىمىيەلىك ھۇجۇملاردىن قانداق ساقلىنىمىز دېگەن بىلەن تۈگەتسەك پروگراممىمىزنى. بىيوخىمىيەلىك ھۇجۇملاردىن قانداق ساقلىنىمىز؟ مەسىلەن، شۇ ئانكى ۋەزىيەتتە خىتاي خەلقئارالىق جەمئىيەتتە ئۆزىنىڭكى يۈز ئابرۇيىنى قوغداشقا تىرىشىۋاتقان بىر ۋاقىتتا، بىيوخىمىيەلىك قورال ئىشلىتىشنى بەك مانتىقلىق تاپمىدىم مەن، مەسىلەن. چۈنكى خىتاي خەلقئارالىق جەمئىيەتتە يۈز ئابرۇيىنى قوغداشقا تىرىشىۋاتىدۇ، مەسىلەن. يۈز ئابرۇيىنى قوغداشقا، يۈز ئابرۇيىنى چۈشۈپ كەتمەسلىك ئۈچۈن تىرىشىۋاتىدۇ. بىيوخىمىيەلىك قوراللارنى ئىشلىتىش دېگەن گەپ، يەنى خىتاينىڭكى يۈز ئابرۇيىنى يەرگە ئۇرىدىغان بىر ئىش. ئەمما، يەنى، بىر قوينىمۇ تۆت تامنىڭ ئارىسىغا سىقىشتۇرغان چاغدا قويمۇ ئادەم چىشلەيدىغۇ. ئەمدى قارشىمىزدا خىتاي بولغاندىكىن، خىتايلار تېخىدىنمۇ رەزىل ئىشلارنى قىلالىشى مۇمكىن. ھەتتا ئەڭ ئاخىرىدا پەقەت ھېچ بولالمىغان چاغدا بىيوخىمىيەلىك قورال ئىشلىتىشى مۇمكىن. يەنە بۇ خىتاينىڭ ئۇيغۇر دۈشمەنلىكىگە ئىشلىتىدىغان ئەڭ ئاخىرقى قورالى دەپ پەرەز قىلدىم مەن. بۇ قورالنى. ئەمدى بۇ قورالدىن قانداق ساقلىنىمىز؟ بۇ قورالنى ئۈچ خىل شەكىلدە ئانالىز قىلىمەن. باشتا مۇتاتسىيونىك ھۇجۇم. ئەگەر خىتاي بىزگە مۇتاتسىيونىك ھۇجۇم قىلسا، قانداق ساقلىنىمىز؟ بۇنىڭ ئۈچۈن بىزنىڭ ئەڭ ئاۋۋال باشتا كرىسپر كاس9 تېخنىكىسىنى ئوبدان ئۆگىنىشىمىز كېرەك. بۇ تېخنىكىنى ئۆگىنىپ، بۇ تېخنىكىنى ئىشلىتىپ تۇرۇپ، بۇ گېنى بۇزۇلغان ئىنسانلىرىمىزنىڭ گېنىنى قايتىدىن رېمونت قىلالايمىز، مەسىلەن. بۇ تېخنىكىنى ئۆگىنىشىمىز كېرەك ۋە بىزدىن كۆپلەپ ئالىملار ۋە تەتقىقاتچىلار چىقىشى كېرەك. چۈنكى بۇنى مىللىتىمىزنىڭ ھازىر ئېھتىياجى بار. ئىلىم-پەنگە، ھەم دىنغا، ھەم ئىقتىسادقا، ھەم ئىلىم-پەنگە ئېھتىياجىمىز بار. بۇ ئۈچ نەرسە مىللىتىمىز ئۈچۈن ئەڭ ئېھتىياجلىق بولغان نەرسىمىز. خوش. پاتوجېنىك ياكى بولمىسا ئانتىجېنىك ھۇجۇم. ئەگەر خىتاي بىزگە بىر ۋىرۇس بىلەن ھۇجۇم قىلىدىغان بولسا، بۇنىڭ ئۈچۈن بىز ئەڭ ئاۋۋال باشتا ئانتىكور ياساپ چىقىشىمىز كېرەك. ئانتىكور دېگىنىمىز بىر كىشەنگە ئوخشايدۇ. ۋىرۇسنىڭكى ئۆزى ھۇجۇم قىلىدىغان ھۈجرىگە باغلىنىشنىڭ ئالدىنى ئالىدۇ بۇ ئانتىكور. ئەگەر قولىمىزدا خىتاي ياسىغان ۋىرۇسقا قارشى بىر ئانتىكور بولسا، ياكى بولمىسا خىتاي ۋىرۇسنى ياساپ چىققاندىن كېيىن ناھايىتى تېز سۈرئەتتە بۇ ئانتىكورنى ياساپ چىقالىساق، ئىنسانلىرىمىزنى قۇتقۇزالالايمىز. ياكى بولمىسا، مەسىلەن، بۇ ئورگان كۆچۈرۈش مەقسىتىگە كەلسەك، مەسىلەن، گېنوم بىرىمىزنى ئىشلىتىپ، ئەگەر ئورگان كۆچۈرىدىغان بولسا، بىز بۇ ئورگان ئالغۇچىلارنىڭكى ئۇ ئالغان ئورگانلىرىنىڭكى DNAسىنى ئانالىز قىلىپ تۇرۇپ، يەنى بۇ ئورگان قايسى كىشىدىن كەلدى؟ بۇ ئۇيغۇردىن كەلدىمۇ ياكى بولمىسا بىر خىتايدىن كەلدىمۇ، خىتايدىن كەلدىمۇ ياكى بولمىسا ئورگاننىڭ كېلىش مەنبەسى نېمە؟ شۇنى ئۇقۇپ تۇرۇپ، مەسىلەن، خىتاينى خەلقئارا سوتقا تارتالىشىمىز مۇمكىن. يەنى بۇ مۇمكىن. مەسىلەن، ئەگەر بىر كىشى بىزنىڭ كامپتىكى، توپلىما كامپلىرىدىكى بىر ئۇيغۇرنىڭكى ئورگىنىنى ئالغان بولسا، ئۇنىڭ بەدىنىدىكى بۆرەك ئارقىلىق، ئاشۇ كۆچۈرۈلگەن بۆرەك ئارقىلىق ئەلۋەتتە. كىمدىن ئېلىنغانلىقىنى بىلگىلى بولىدۇ، يەنى. ئەلۋەتتە. ئۇنى بىلىپ چىقىپ ۋە شۇ كىشىنىڭكى رازىلىقىنى بېرىپ ئالدىمۇ ياكى بولمىسا رازىلىقىنى ئالماي ئالدىمۇ، شۇنى ئۇققىلى بولىدۇ. بۇنى ئۇققاندىن كېيىن بۇ خىتايلارنىڭكى ئىنسانلارنىڭكى رازىلىقسىز ئورگان ئالغانلىقىنى تېپىپ چىقالايمىز. يەنى ھازىرقى ساقلىنىدىغان پىكىرلىرىم بۇ قەدەر. بىيوخىمىيەلىك ھۇجۇملاردىن. كۆپتىن كۆپ رەھمەت، ناھايىتى قىممەتلىك مەلۇماتلار بولدى. ئاللا رازى بولسۇن. سىزگىمۇ رەھمەت. ھەقىقەتەن، يەنى بىلىشكە تېگىشلىك، قىلىشقا تېگىشلىك نۇرغۇن ئىشلار بار ھەقىقەتەن. بۇنچىلىك مىللىتىمىز بۇ قەدەر زۇلۇمغا ئۇچراۋاتقان، بۇ قەدەر ۋەھشىي سىناق قىلىشقا ئۇچراۋاتقان. بۇ خىتاينىڭكى بۇ قىلىۋاتقان نەرسە ئادەمدە ئويلاپ قالىدىكەندە ھازىر. خۇددى بىز شەرقىي تۈركىستان بىر ئومۇمىي بىر چوڭ بىر لاگېر، تۈرمە، ئۈستى ئوچۇقىمۇ ياكى سولانغىمۇ، ھەممىسى تۈرمىدە ياشاۋاتىدىغۇ. خىتاي ئەمدى شۇنچە بالا پۈتۈن مىللىتىمىزنى كەڭ كۆلەملىك ئاتالمىش ساغلاملىق نېمىسى دەپ تۇرۇپ DNAسىنى ئېلىپ، ئۇنىڭ كەينىدىن پۈتۈن دۇنيانىڭ نەرىدىن خېرىدارسى كەلسە ياكى ئۆزىنىڭ خىتايلىرى قانداق ئاغرىپ قېلىپ پۇلنى تۆلەپ، مەن بىر يېرىمنى ئالماشتۇرىمەن دېسە، تاققىدە كومپيۇتېرغا سېلىپ، بىزنى خۇددى قۇشخانىدىكى قاتار تىزىلىپ قويغان قوي، بىر باشتىن ئاچىقىپ بوغۇزلىغاندەك، كىمنىڭكى بۆرىكى، كىمنىڭ جىگىرى، كىمنىڭ ئۆپكىسى كىمگە ماس كەلسە، ئاچىقىپلا خالىغانچە ئىشلىتىپ قىلىۋاتقان دەرىجىدىكى بىر قورقۇنچلۇق بىر ۋەھشىيلىكتە ئەمدى بۇ. ئاللا ئىنشائاللا بۇ تاجاۋۇزچىلارنىڭكى، بۇ ئىشغالچىلارنىڭكى زۇلۇمىنى، بۇ ھىيلە-مىكرىسىنى ئۆزىگە قارشى چۆرۈشكە، ئۇلارنىڭ بۇ رەزىللىكىگە قارشى قىلىپ قويۇشقا ئەلۋەتتە قادىر. ئىنشائاللا. بىزمۇ قولىمىزدىن كەلگەنچە ھەر ساھەدىكى ئىلىم ئىگىلىرى بۇنىڭغا قارشى ھەر قانداق ئىشنى قىلىشى كېرەك دېگىنىڭىزدەك. كۆپتىن كۆپ رەھمەت. ئالدىمىزدىكى پۇرسەت بولسا، ئەلۋەتتە، بۈگۈن جاھان قايناۋاتقان بۇ ۋۇخەن ۋىرۇسى، كورونا ۋىرۇسى ھەققىدە بىر سۆھبەت قىلساق. بولدى، بولدى، ئەلۋەتتە، بولدى. ئالدىمىزدىكى كۈنلەردە بۇنىمۇ ئىنشائاللا ئېلان قىلىمىز، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز. بولدى. شۇنداق قىلىپ پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز كۆرۈپ بەرگىنىڭلار ئۈچۈن، ئىنكاس يازغىنىڭلار ئۈچۈن. يەنە بىر قېتىملىق پروگراممىمىزدا ئاللا ئۆمۈر بەرسە كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ.